ھازىر باشلىدىم ئەمىسە. سىز تېلېفونىڭىزنى ئېچىپ قويۇڭ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد. ئەزىز قېرىنداشلار، بۇ قېتىملىق پروگراممىمىز بىراز كېچىكىپ قالدى. شۇنداق بولسىمۇ، داۋام قىلىشقا تەرەددۇت قىلدۇق. يەنى تېخنىكىلىق سەۋەبلەر تۈپەيلىدىن بىراز كېچىكىش بولدى. ئېكرانىمىزدا بىزنىڭكى دوكتورىمىز، ئىستراتېگىيە مۇتەخەسسىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى ئەركىن ئەكرەم ئەپەندىم ئولتۇرۇپتۇ. بۈگۈن بىزنىڭ سۆھبىتىمىز نەچچە ۋاقىتتىن بېرى پۈتۈن ئۇيغۇر مۇھاجىرلار كۆڭۈل بۆلۈۋاتقان، پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلار كۆڭۈل بۆلۈۋاتقان بىر مەسىلە ئۈستىدە بولىدۇ. بۇ بولسىمۇ تايلاندتىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى ۋە تايلاند دەۋلىتى قانداق بىر دەۋلەت؟ تايلاند بىلەن بىزنىڭكى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭكى ئوتتۇرىسىدىكى ئالاقە ۋاسىتە ۋە ياكى باغلىنىش دېگەندەك مەسىلىلەر ئۈستىدە ئىنشائاللا بىز بۈگۈن بىر پروگرامما ئېلىپ بارىمىز، ئاللا خالىسا. ئەگەر بۇ توغرىسىدا سوئالى بار ياكى بۇنىڭغا قىزىقىدىغان قېرىنداشلار بولسا، ھەر زامان ئىنكاس ئارقىلىق يازسا، نەق مەيداندىن بۇنىڭغا ئەركىن ئەكرەم ئەپەندىم جاۋاب بېرىدۇ، ئىنشائاللا. ئالدى بىلەن مەن سۆزنى ئەركىن ئەكرەم ئەپەندىمگە بېرىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام. قانداق ئەھۋاللار، ياخشى تۇرۇپلىمۇ؟ ھە، ياخشىغۇ، ئۆزۈڭلارچۇ، تىنچلىقمۇ؟ ياخشى، ياخشى. ماۋۇ تېخنىكىلىق مەسىلە بىراز تەس بولۇۋاتىدۇ ماڭا نىسبەتەن. تور مەسىلىسى نېمە بولغانلىقى ئۈچۈن ماۋۇ پروگرامما كېچىكىپ قالدى، سىلىنى جىق ساقلىتىپ قويدۇق. يوق، مەسىلە يوق. ئۇندىن باشقا ھازىر مېنىڭ تېلېفونۇمدا بۇ قىلىۋاتقان پروگراممىمىزنىڭكى نەق مەيدانى كۆرۈنمەيۋاتىدۇ. شۇنداق بولسا مەن بۇنى باشلاۋەردىم. ئىنشائاللا بىزنىڭ قېرىنداشلىرىمىز كۆرۈۋاتقاندۇ دەپ ئويلايمەن. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. بىزنىڭ بۇ پروگراممىلىرىمىز بۇ شەكىلدە داۋاملىشىشى مۇمكىن بىر ئىككى قېتىم، چۈنكى بىز بىر تېلېۋىزىيە ئىستانسىسى بولمىغانلىقىمىز ئۈچۈن ھەر تەرەپتىن بىز يېتىشكەن تېخنىكىلار ۋە ياكى تېخنىكىلىق سايمانلىرىمىز تولۇق بولمىغانلىقى ئۈچۈن بۇ شەكىلدە داۋام قىلىشىمىز مۇمكىن. ئاللا خالىسا بىزنىڭ ئاۋازىمىز ياخشى چىقىۋاتىدۇ دەپ ئويلايمەن. مەن ئۆزۈمنىڭكى تېلېفوندىن كونترول قىلىۋاتىمەن. ئەمما ئاۋازىم قانداق چىقىۋاتىدۇ، ئۇنى بىلەلمەي قالدىم. شۇڭا بىراز ھاياجان بار. چۈنكى بۇنداق تېخنىكىنى تۇنجى قېتىم ئىشلىتىشىمىز ھەم ئۆزىمىز ئۆگىنىۋالغان تېخنىكىلار. شۇنىڭ ئۈچۈن پروگراممىغا بىراز تەسىر يەتكەن تەقدىردىمۇ يەنىلا پروگراممىمىزنى داۋام قىلىمىز. مېنىڭ بىرىنچى بولۇپ ئوتتۇرىغا قويىدىغان مەسىلە، بىز ھەممەيلەن مۇسۇلمان، ھەممەيلەن يەنە بۇ پروگراممىغا قاتنىشىۋاتقانلار ئۇيغۇر، بىزنىڭكى كۆڭۈل بۆلىدىغىنىمىز يەنىلا شۇ مۇسۇلمان ئۈممىتى ۋە شۇ مۇسۇلمان ئۈممەتنىڭ بىر پارچىسى بولغان شەرقىي تۈركىستان خەلقىنى قاپسايدۇ، يەنى بۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاللا قۇرئانى كەرىمدە «فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون» دېگەن بىر ئايەتنى بايان قىلغان. سىلەر سوراڭلار، ئەگەر سىلەر بىلمىگەن نەرسەڭلار ئۈستىدە بىر نەرسىنى بىلمىسەڭلار، ئۇنى ئىلىم ئەھلىلىرىدىن سوراڭلار. يەنى شۇ ئىشنىڭ ساھىبلىرىدىن سوراڭلار، شۇ ئىشنى بىلگەنلەردىن سوراڭلار دېگەنلىكى ئۈچۈن بىزنىڭكى چەت ئەلدە مۇھاجىرلارنىڭ ئەھۋالى ۋە بولۇپمۇ تېمىنى يىغىنچاقلىغان ۋاقتىمىزدا مۇشۇ تايلاندتا ياشاۋاتقان ئۇيغۇرلار ۋە تايلاند تۈرمىسىدە تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى ۋە يېقىنقى زاماندا نەچچە كۈن ئالدىدا شۇ قېچىپ كەتكەن ئۇيغۇرلار ۋە ئۇنىڭدىن باشقا بۇ تايلاند دەۋلىتى قانداق بىر دەۋلەت، چوقۇم بىز كۆڭۈل بۆلمىسەك بولمايدىغان بىر سىياسىي ۋە ئىجتىمائىي بىر مەسىلە بولغانلىقى ئۈچۈن، بۇنى ئەلۋەتتە سىلىگە ئوخشىغان ئىستراتېگىيە مۇتەخەسسىسلىرىدىن سوراش، بىلىش ۋە سىلەر ئارقىلىق سۆھبەتلىشىش ئارقىلىق بىزنىڭكى چەت ئەلدىكى كەلگۈسى ھاياتىمىزنىڭكى يۆنىلىشىنى بەلگىلەش ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يۆنىلىشىنى بەلگىلەشكە مۇناسىۋەتلىك مانا مۇشۇنداق مەسىلىلەرنى ھەرقايسىڭلاردەك ئۇستازلار، دوكتورلاردىن سوراپ بىلىۋالىمىز ئىنشائاللا. ۋە بۇنىڭ ئارقىسىدا يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى «من لم يهتم بأمر المسلمين فليس مني» ھەدىسىگە ئاساسەن، يەنى مۇسۇلمانلارنىڭ ئىشىغا كۆڭۈل بۆلمىگەن كىشى بىزدىن ئەمەس دېگەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەر زامان مۇسۇلمانلارغا كۆڭۈل بۆلۈش، مەيلى ئۇيغۇر مۇسۇلمانلىرى بولسۇن ۋە مەيلى باشقا يەر مۇسۇلمانلىرى بولسۇن، ھەر ۋاقىت ئۆزىمىزدىن باشلىغان ھالەتتە مۇسۇلمانلارغا كۆڭۈل بۆلۈش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. بولۇپمۇ چەت ئەلدە بىز ئەركىن ياشاۋاتىمىز، ئەمما نۇرغۇن قېرىنداشلىرىمىز مۇشۇ تۈرمىلاردا ياشاۋاتىدۇ. نۇرغۇن قىيىنچىلىقلاردا ياشاۋاتىدۇ. بۇلارغا كۆڭۈل بۆلۈش، بۇلارنىڭ قىيىنچىلىقىنى تېپىپ چىقىش، بۇلارغا بىر يول كۆرسىتىش قاتارلىق مەسىلىلەردە، ئەلۋەتتە، ئىستراتېگىيەلىك ئىلىم بىلەن، ھەقىقەت چىقىش يولى بىلەن ماڭالىساق، بىز توغرا بىر يولنى تاپالايمىز. ئەگەر قۇرۇق گەپ بىلەن ۋە ياكى ئىلىم بىلەن باغلانمىغان شەكىلدىكى يوللارنى ئىزدىسەك، بىز بۇنىڭ توغرا يولىنى تاپالمايمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇ تايلاند مەسىلىسى توغرىسىدىمۇ، ئەلۋەتتە، نەچچە ئون يىلدىن بېرى سىلدەك خەلقئارادىكى دۆلەتلەرنى تەتقىق قىلىۋاتقان كىشىلەردىن بىز بۇ قانداق بىر مەسىلە دەپ بۇنى سورايمىز. شۇنىڭ ئۈچۈن ئەۋۋەل ئوتتۇرىغا قويىدىغان بىر مەسىلە، بۇ تايلاند سىياسىي جەھەتتە قانداق بىر دۆلەت؟ يەنى بىز بۇرۇن ئانچە بىلىپ كەتمەيتتۇق، ئەمما يېقىنقى زامانلاردا خىتاينىڭكى بۇ شەرقىي جەنۇبىي ئاسىيا تەرەپتىكى ئىشىكلىرىنى ئېچىۋېتىشتىن كېيىن، بىز تېخىمۇ يېقىندىن مالايسىيا، تايلاند، كامبودژا، ۋيېتنام دېگەندەك دۆلەتلەرنى تېخىمۇ ياخشى تونۇشقا باشلىدۇق. ئەمما بەك تېگىدىن، يىلتىزىدىن بىلمەيمىز. يەنى تايلاند قانداق بىر دۆلەت، دىكتاتور دۆلەتمۇ، كوممۇنىستمۇ، كاپىتالىستمۇ؟ بۇ توغرىسىدا، تايلاند توغرىسىدا ئازراق بىر توختالساق دەپ ئويلايمەن. سۆز سىزدە. تايلاند دېگەن بۇ دۆلەت ئىنگلىزلارنىڭكى مۇستەملىكە بىر رايونىدى. بۇ مۇستەقىل بولغاندىن كېيىن بىر پادىشاھلىق بىر دۆلەتنى قۇرۇپ چىققان ۋە شۇنداقلا بىر دېموكراتىيە تۈزۈمىنى قوبۇل قىلغان. دېموكراتىيە دېگەن بۇ ئۇقۇم ھەم بۇ سىياسىي ۋە ئىجتىمائىي جەھەتتە بىر قوبۇل قىلىش بار. يەنە بىرسى مۇشۇ دۆلەتنى ۋە يا ھۆكۈمەتنى باشقۇرۇش جەھەتتە ئىشلەتكەن بىر نېمە، بۇ دېموكراتىيە تۈزۈم بار. تايلاند دېگەن دۆلەت بۇ تۈزۈمنى قوبۇل قىلغان دۆلەت. پەقەت دۆلەتنىڭكى كۈچى ئەسكەرلەرنىڭ قولىدا. يەنى مۇنداق دېگەندە، ھۆكۈمەت سايلام بىلەن كېلىدۇ. پادىشاھ ئۇنى ماقۇللايدۇ. شۇنىڭ بىلەن ھۆكۈمەت ئىشنى باشلايدۇ. پەقەت ئەسكەرلەر ئۇنىڭكى ئەتراپىدا بۇ ھۆكۈمەتنى تەسىر يەتكۈزەلەيدۇ. ئەگەردە ئەسكەرلەرنىڭكى مەنپەئەتلىرىگە توغرا كەلمەيدىغان بىر ئىشلار بولۇپ قالسا، ۋاقتىدا ئەسكەرلەر بۇنىڭغا قارشى بىر مۇداھالە، يەنى ئارىلىشىش بىر ئەھۋال بار. بۇنى تايلاندنىڭكى تارىخىدىمۇ بىر قانچە قېتىم كۆردۇق بۇنى. تايلاند شۇنداقلا مۇشۇ ئەسكىرىي جەھەتتە، يەنى ئارمىيە جەھەتتىمۇ كۈچلۈك بىر دۆلەت، ئاشۇ ئۆزىنىڭكى رايونىدا. بىرسى مۇشۇ ھىندىچىنادىكى ۋيېتنام، بىرسى مۇشۇ تايلاند. مىسال، تايلاند مۇشۇ دېڭىز ئارمىيەلىرى ئاشۇ رايوندىكى كۈچلۈك بىر دۆلەت ئەمدى. تايلاند شۇنداقلا دۇنيانىڭكى ئىقتىسادىي كۈچىنىڭكى 29-نۆۋەتتە. ئەمما كىشى بېشىغا چۈشكەن دوللارغا قارايدىغان بولساق، 16 مىڭدىن كۆپرەك بىر سان بار بۇ يەردە. دېمەككى، يەنى ئورتا ھالدىكى بىر دۆلەت دېسەك بولىدۇ ئەمدى، ئىقتىساد جەھەتتىن. تۇرىزم جەھەتتىن كۈچلۈك بىر دۆلەت ئاشۇ رايوننىڭكى. جۇغراپىيە يېرىمۇ ناھايىتى مۇھىم بىر جايدا ئولتۇرغان. ئىستراتېگىيە ئەھمىيىتى بولغان بىر رايوندا ئولتۇرۇۋاتىدۇ. شۇڭلاشقا چوڭ دۆلەتلەر تايلاندقا قىزىقىدۇ. مىسالغا، خىتاي، ھىندىستان، ئامېرىكا، ھەتتا مۇشۇ رايوندىكى دۆلەتلەر، مىسالغا، ۋيېتنام دەيمىز، مۇشۇ ئاۋسترالىيە دەيمىز دېگەن دۆلەتلەر بىلەنمۇ يېقىن مۇناسىۋەتلىرى بار. شۇنداقلا جەنۇبىي ئاسىيا مۇشۇ ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى ئەڭ مۇھىم دۆلەتنىڭ بىرى. شۇڭلاشقا بۇ جەنۇبىي شەرق ئاسىيادا تايلاندنىڭكى ئورنى خېلى بىر يۈكسەك يەردە. باشقا؟ باشقا بۇ سىياسىي جەھەتتە، مەسىلەن، ھۆكۈمەت بۇ پادىشاھلىق دۆلەتمۇ ياكى كوممۇنىزم دۆلىتىمۇ، بۇ سىياسىي تەرىپىنى بىراز ئاڭلىۋالغان بولساق. پادىشاھلىق بىر دۆلەت. پادىشاھسى ئەمدى مۇشۇ ئەنگلىيەگە ئوخشايدىغان بىر دۆلەت، ئەمدى ژاپونىيەگە، ئەنگلىيەگە ئوخشايدىغان دۆلەت، ئەمما دېموكراتىيە جەھەتتە مۇشۇ ئىنگلىتېرەگە ۋە ژاپونىيەگە يەتمەيدۇ ئەمدى. بەي دېگەندەك ئەسكەرلەر بۇنىڭغا ئارىلىشىدىغان ئىشلار بار. ئۇنىڭدىن كېيىن بۇ يولسىزلىقلار، چىرىكلىكلەر بۇ دۆلەتلەردىمۇ كۆپ كۆزۈكتى، ياشاندى. بولۇپمۇ مۇشۇ كېيىنكى 10-20 يىلنىڭ ئىچىدە بۇنداق يولسىزلىق ئەھۋاللار كۆپ چىقىۋاتىدۇ. ھەتتا مۇشۇ باش مىنىستىر سەۋىيەدىكىلەرمۇ مۇشۇ يولسىزلىق قىلغانلىقىدىن تۈپەيلى مەھكىمىدە بۇلارنى سوتقا تارتقان، بەزىلىرى قېچىپ كەتكەن، چەت ئەلدە ياشايدۇ. ئەبەي مەن دېگەندەك، بۇ دېموكراتىيە بىر سىستېمىنى قوبۇل قىلغان بىر دەۋلەت. شۇنىڭغا ھۆكۈمەت سايلام بىلەن كېلىدۇ، سايلام بىلەن كېتىدۇ. ئەمما بەزەن مۇشۇ ئارمىيە، نېمە، ئەسكەرلەرنىڭ ئارىلىشىشىدىن تۈپەيلى سايلام، مىسالغا، بالدۇر سايلام دېگەن بىر ئەھۋال ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. يەنى مۇنداق دېگەن چاغدا بىر يېرىم دېموكراتىيە دېسەكمۇ بولىدىغان بىر دەۋلەت ئەمدى. بۇ، مەسىلەن، بۇ ئەسكەرلەر پادىشاھنىڭ قولىدا ئەمەسمۇ؟ يەنى پادىشاھقا بىۋاسىتە تەسىر كۆرسىتەلەمدۇ ئەسكەرلەر؟ ئەسكەر ئەسلىندە ھۆكۈمەتكە باغلىنىش لازىم. ئەمما ئەسكەرلەر قولىدا كۈچ بولغاچقا، ئەسكىرىي كۈچ، يەنى قورال كۈچى، شۇنداقلا بەزى تىجارەتلەر بىلەن ئارىلىشىدىغان بولغاچقا، ئىقتىسادىي ۋە ئەسكىرىي جەھەتتە بىر كۈچى بار. بۇ كۈچ بىلەن ھەم پادىشاھنىمۇ ئازراق بولسىمۇ تەسىر يەتكۈزەلەيدۇ، ھەمدە ھۆكۈمەتنىمۇ تەسىر يەتكۈزەلەيدۇ. شۇنىڭغا مىسالغا خىتاي بىلەن تايلاندنىڭ مۇناسىۋىتىنىڭ يېقىنلىقى مۇشۇ ئەسكەرنىڭكى ۋاسىتىسى بىلەن تايۋان، نېمە، تايلاند دەۋلىتى بىلەن مۇناسىۋەتنى قۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا ئەسكەرلەر بۇ تايلاندتا سىياسىي، ئىقتىسادىي ۋە مۇداپىئە جەھەتتە كۈچلۈك بىر ئورنى بار. مەسىلەن، مۇشۇ دىكتاتورلۇق جەھەتتىمۇ مەن تايلاندنىڭكى تارىخىغا بىراز قاراپ چىقتىم. بولۇپ مەيلى بۇددىزم تەرەپتىن كەلگەن دىكتاتورلۇق بولسۇن، مەيلى ھۆكۈمەت تەرەپتىن كەلگەن دىكتاتورلۇق بولسۇن ۋە ئاساسلىقى ئەسكەردىن ناھايىتى جىددىي بىر ئۆزىنىڭ خەلقىگىمۇ، مەيلى باشقا يەردىكىلەرگىمۇ ناھايىتى جىددىي بىر دىكتاتور بارلىقىنى ئوقۇپ چىقتىم. ئۇنىڭدىن باشقا تايلاندتا بىزنىڭكى مۇسۇلمانلاردىن مۇشۇ پاتانى مۇسۇلمانلىرى باركەن. پاتانى دەۋلەت ئەينى زاماندىكى مۇستەقىل بىر دەۋلەتنىڭكى ئادەم مۇسۇلمانلىرى. بۇلارغىمۇ ناھايىتى جىددىي شەكىلدە زۇلۇم قىلىۋاتقان بىر ھاكىمىيەت باركەن ئورتىدا. شۇڭا مۇشۇ پاتانى مۇسۇلمانلار توغرىسىدا بىراز توختالغان بولساق. ئەسلىدە بۇ رايونغا مۇسۇلمانلار مۇشۇ 8-ئەسىرلەردە كەلگەن دەۋاتىدۇ. بۇنىڭغا نەق مۇنداق بىر پاكىت بولمىسىمۇ، 8-ئەسىردە دېگىلى بولىدۇ. چۈنكى ئۇ ۋاقتىدا ھەم بۇ پەرس مۇسۇلمانلىرى، ھەم ئەرەب مۇسۇلمانلىرى بۇ رايونلارغا كېلەتتى. مۇشۇ پەرس قولتۇقتىن مۇشۇ نېمىگە، تايلاند قولتۇققىچە، ھەتتا ئاسىيا تىنچ ئوكيانۇسقا ئۆتۈپ، خىتايغىچە مۇشۇنداق باراتتى. شۇڭلاشقا بۇ تايلاندنىڭكى جەنۇب تەرىپىدىن ئېتىبارەن ئىندونېزىيە، مالايزىيە، ھەتتا فىلىپپىننىڭكى جەنۇبىغا قەدەر مۇشۇ رايونلار مۇشۇ مۇسۇلمانلارنىڭ ياشايدىغان بىر رايون ھازىر. ئەمما تايلاند دېگەن بۇ رايوندا مۇشۇ تاي دېگەن مىللەتنىڭكى سانى كۆپرەك. سانى كۆپرەك ھەمدە بۇ بۇددىزمنى قوبۇل قىلغاچقا، جەنۇب تەرەپتىكى ياشىغان مۇسۇلمانلارغا بىر باشقىچە قاراتتى. ھازىرمۇ بىراز تۈزەلگەنلىكىنى دەۋاتىدۇ. ئۇلارغىمۇ بەزى مۇشۇ دىن جەھەتتىن، مەدەنىيەت جەھەتتىن، يەنى كۈلتۈر جەھەتتىن پەرقلىق ياشىغاچقا، ئۇلارغا بەزى ھەقلەرنى بەرگەن بولسىمۇ، جەنۇبتىكى بۇ مۇسۇلمانلار بۇنى پەك رازى بولمايۋاتىدۇ. يەنى يېتەرلىك كۆرمەيۋاتىدۇ بۇنى. شۇڭلاشقا بۇ تايلاندنىڭكى يەنە بىر مەسىلە مۇشۇ جەنۇبتىكى مۇسۇلمان گۇرۇپپىلار بىلەن بولغان بۇ يىرىكلىكمۇ تايلاند دۆلىتىنىڭكى بىر مەسىلىسى بولۇۋاتىدۇ. ھەمدە بۇ ئىندى مۇشۇ جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلىرىنىڭ مۇسۇلمانلىرى بىر-بىرسى بىلەن مۇنداق يېقىنلىقلارمۇ بار. ئانچە-مۇنچە بولسىمۇ بىر-بىرسىگە ياردەم قىلىشنىڭكى ئەھۋالىمۇ بار. ئەمما بۇ تايلاندتا بەك تەسىرلىك ئەمەس ئەمدى مۇسۇلمانلارنىڭكى تەسىرى. ئىمكان بولغۇچە ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادىنى ۋە تۇرمۇش شەكلىنى قوغداپ تۇرۇۋاتىدۇ. دېموكراتىيە بىر تۈزۈم بولغان بىلەن، ئەمما مەجلىستە ئەگەردە سېنىڭ مۇسۇلمان بولغان بىر مىللەت ۋەكىللەرنىڭ سانى ئاز بولسا، يادا بۇنداق بىر مىللەت ۋەكىلى بولمىسا، ئەمدى تايلاند مەجلىسىدىمۇ بۇ گەپلەرنى، يەنى مۇسۇلمانلار ھەققىدە دەيدىغان گەپلەرنىمۇ دېيەلمەيدىغان گەپ. دەردىنىمۇ ئاڭلىتالمايدىغان گەپ، ھەقلىرىنىمۇ قوغدىيالمايدىغان گەپ. ھازىر تايلاندتا مۇشۇنداق بىر ئەھۋال مەۋجۇت ئەمدى. مەسىلەن، تايلاندنىڭكى مۇشۇ نوپۇس سانى ھېسابلانغان شۇ 67، 68 مىليون ئەتراپىدا بولۇشى كېرەك دەپ يېزىپتۇ. بۇ يەردە بىر قېرىندىشىمىز سوئال تاشلاپتۇ. نەق مەيداندىن ئىنكاس يېزىپتۇ. تايلاند مۇسۇلمانلارنىڭ نىسبىتى قانچىلىكتۇ؟ يەنى تايلاندنىڭ ئۆزىدە باشقا مۇسۇلمانلارمۇ بارمۇ ياكى شۇ مۇسۇلمانلارنىڭ ھەممىسى شۇ پاتانىگىلا ئورۇنلاشقان مۇسۇلمانلارمۇ؟ بۇ توغرىسىدا. تايلاندنىڭكى ئاساسىي نېمە، مۇسۇلمانلارنىڭ يىغىلغان يېرى مۇشۇ جەنۇب تەرەپكە، ما خەرىتىگە قارايدىغان بولساق، مۇنداق ئىنچىكىلەپ تۆۋەنگە ماڭغان. يەنى بۇ نېمە، مالايزىيا بىلەن تۆۋىنىدە ماۋۇ سىنگاپور بىلەن باغلىنىدۇ. ئاشۇ ئىنچىكە رايونلاردا مۇسۇلمانلار بار. ئەمما تايلاندنىڭكى مىسالغا بانكوك دېگەن شەھەر ناھايىتى ئاۋاتلىق بىر شەھەر. ئۇ شەھەردىمۇ بەزى مۇسۇلمانلار ياشايدۇ. ئەمدى ئۇلار نېمە، گۇرۇپ-گۇرۇپ شەكلىندە يادا بىر رايون شەكلىندە ياشىمىسىمۇ، تايلاندنىڭكى مۇھىم شەھەرلەردىمۇ مۇسۇلمانلار بار. ئەمما ھېلىقى يىغىنچاق بولغان يەر، ئەۋەتسىز دېگەندەك، مۇشۇ جەنۇب تەرەپتە ياشايدۇ. مەسىلەن، ئۇنىڭ ئەتراپىدىكى چېگرىداش بولغان دۆلەتلەر، سىنگاپور، ئىندونېزىيە ياكى مالايزىيە دېگەندەك، كامبودژا چېگرىداش بولامدۇ، مەن ئۇنىڭغا قارىيالماي قالدىم. مۇشۇ دۆلەتلەردىكى مۇسۇلمانلار بىلەن ئوتتۇرىسىدىكى ئالاقە، مەسىلەن، ئاراكان مۇسۇلمانلىرى ھەر زامان باڭلادېش مۇسۇلمانلىرى بىلەن ناھايىتى جىددىي بىر ئالاقىسى باركەن. بۇ قېتىمقى ئاراكاندىكى كۆچۈش مەسىلىسىدىمۇ مۇشۇ يېرىم مىليون ئادەم باڭلادېشقا كۆچۈپ، باڭلادېش مۇسۇلمانلىرىغا سېغىنغان بولدى. ئەمدى بۇ پاتانى مۇسۇلمانلىرىغا ئاشۇنداق ياردەم قىلىدىغان، خۇددى ئاراكان مۇسۇلمانلىرىنى قوراللىق، قورالسىز جەھەتتە تەربىيەلەپ ۋە ياكى ئۇلارغا ياردەم بەرگەن باڭلادېش مۇسۇلمانلىرىغا ئوخشىغان پاتانى مۇسۇلمانلىرىغىمۇ چەتتىن بىر ياردەم كېلەمدۇ؟ چەتتىن جىق ياردەم كەلگەننى كۆرمىدۇق ئەمدى. ئەمما بەزى مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى بەزى دۆلەتلەر ئۇلارنىڭكى بالىلارنىڭكى ئوقۇشى ئۈچۈن يادا چەت ئەلدە بېرىپ ئوقۇش ئۈچۈن يادا تايلاندنىڭ ئۆزىدە ئوقۇش ئۈچۈن بۇنىڭغا بىر ئىمكانلارنى بېرىۋاتىدۇ ئەمدى، بۇلارنى قوغداۋاتىدۇ. ئەمما ئەۋەي دېگەندەك بۇ ئارىكان بولسۇن ياكى بۇ نېمە، فىلىپپىننىڭكى جەنۇب تەرەپتىكى مۇسۇلمانلار بولسۇن، ئىندونېزىيە، مالايزىيە بىلەن ئازراق بىر مۇناسىۋەت بار. مىسالغا، ئىندونېزىيە، مالايزىيە مۇسۇلمان دۆلەت بولسىمۇ، بۇلارمۇ شۇ ئۆزىنىڭكى ئىچىدىكى سىياسىي ئەھۋاللار بىلەن شۇغۇللانغاچقا، ھەمدە تايلاندتەك بىر دۆلەت بىلەن مۇناسىۋىتىنى بۇزماسلىق ئۈچۈن، يەنى تايلاندتىكى بۇ مۇسۇلمانلار بىلەنمۇ بەك جىق ئارىلاشقىنى يوق. ئۇنداقتا سىرتتىن ئاساسىي جەھەتتىن مېنىڭ بۇ سوئالنى سورىشىمدىكى مەسىلە، بىز شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈنكى كۈندە سىرت بىلەن ئالاقىمىزنى خىتاي ئاساسىي جەھەتتىن بۇزۇۋەتتى. بولۇپمۇ ئورتا ئاسىيادىكى ئالاقىمىز بۇزۇلۇپ كەتتى. ئورتا ئاسىيادىن بىزگە بىر ياردەم ئېھتىمالىنى ئۈزۈۋەتتى. ئۇنىڭدىن كېيىن بىز باشقا بىر سىرتقى كۈچنىڭ بىز بىلەن ھەمكارلىشىشىنى بەك خالايمىز، ئەمما بۈگۈنگىچە ئۇنداق بىر ئەھۋال بولمىدى. ئاراكان مەسىلىسىنى تەتقىق قىلغان ۋاقتىمىزدا ئاراكان ھەر زامان ئاشۇ 1947دىن تارتىپ، 48دىن تارتىپ سىرتقى كۈچلەرنىڭكى ئارىلىشىشىغا نائىل بولۇپ كەلگەن بىر مىللەتكەن ئاراكاندىكى مۇسۇلمانلار، روھىنگيا مۇسۇلمانلىرى. ئەمدى خۇددى تايلاندتىكى مۇسۇلمانلارمۇ، مەسىلەن، باشقا بىر دۆلەتلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئالاقە بارمۇ دېگەندەك. چۈنكى بۇنىڭدا يەنە بىر سوئال تۇغۇلىدۇ. مەسىلەن، كەلگۈسىدە يەنە خىتاي شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى ئىشىكلىرىنى ئېچىۋېتىپ، ئۇيغۇرلارنى يەنە بىر قېتىم مۇساپىر قىلىش پىلانى بارمۇ دېگەن بىر سوئال تۇغۇلۇپ قالىدۇ. چۈنكى خىتاي ھەر 20، 30 يىل، 50 يىللاردا بىر قېتىم ئۇيغۇرلارنى چەتكە سۈرگۈن قىلدى. بۇ قېتىممۇ 2010دىن 2015كىچە ئۇيغۇرلارنى چەتكە سۈرگۈن قىلدى. بۇ جەھەتتە ئىشىكنى بۇيان تەرەپتىن ئېچىۋەتتى. بۇرۇن غۇلجىدىن ئورتا ئاسىياغا، قازاقىستان، قىرغىزىستان بۇ تەرەپلەرگە ئېچىۋەتكەن بولسا، بۇ قېتىم بۇ مالايزىيە، ۋيېتنام، كامبودژا، تايلاند تەرەپلەرگە ئېچىۋەتتى. دېمەك، يەنە تايلاند مۇسۇلمانلىرى بىلەن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ ئوتتۇرىسىدا مەيلى جۇغراپىيىلىك بولسۇن ياكى مەيلى بىر ئىجتىمائىي بىر باغلانتى، يەنە ھازىرقى سىلىنىڭ دېگەن گەپلىرىدىن بولغاندا ھېچقانداق بولمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. يەنى سىرتقى بىر ئارىلىشىش نېمىسى بولمايدۇ. دېگەن گەپ چىقىدۇ. مەنچە مۇشۇ بانكوكتىكى ۋەقەدىن كېيىن بەك ئارىلاشمايدۇ دەپ ئويلايمەن بۇنىڭدىن كېيىن. چۈنكى تايلاندنىڭ مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى يامان بىر ئاۋارىچىلىق بولدى. بىر تەرەپتىن خىتاينىڭ بېسىمى، بىر تەرەپتە قالغان مۇسۇلمان دۆلەتلەرنىڭ بېسىمى، بىر تەرەپتە تۈركىيەنىڭ بېسىمى ئۆز ۋاقتىدا، بىر تەرەپتىن ئۇيغۇرلارنىڭكى بۇ مەسىلىسى. بۇ مەسىلە يەنى ئىسلام دۇنياسى بىلەن، ھېچ بولمىسا مۇسۇلمانلار بىلەن بىر ئالاقىسى بولغاچقا، تايلاند ھۆكۈمىتى بۇ ئۇيغۇرلاردىن بىر ئەنسىرەشمۇ بار. شۇڭلاشقا ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ تايلاندقا كىرىشىنىمۇ ئوچۇق ئاشكارا دېمىسىمۇ، ھازىر قاتتىق چەكلەۋاتىدۇ. ئەمما تايلاند شۇنداقلا بىر تۇرىزم بىر دۆلەتتە، ھەمدە تۇرىستلار بىلەن جىق پۇل تاپىدىغان بىر دۆلەت. شۇڭلاشقا خىتايدىن قانچىلىك بۇ ساياھەتچىلەر كەلسە، شۇنچىلىك ياخشى. ئەمما ئۇ يەردە ئەمدى مۇشۇ خىتاي بىلەن ئۇيغۇرنى ئايرىش ئۈچۈن ئۇ يەردىمۇ يەنە ئالاھىدە بىر تەدبىر ئېلىش، بىر سىياسەتنىمۇ ئېلىپ بېرىۋېتىپتىمىش. شۇڭلاشقا بۇنىڭدىن كېيىن بەلكى تايلاند بۇ ئۇيغۇر مەسىلىسىدىن يىراق تۇرىدىغان بىر ئەھۋالمۇ بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئۇنداق بولغاندا بىراز مەسىلىنى يىغىنچاقلىساق، يەنە تايلاندنىڭكى ئاساسەن ئومۇمىي بىر خەرىتىسىنى كىچىكلىتىپ سىزىپ بەرگەن بولدۇق. تايلاندتىكى مۇسۇلمانلارنىڭ سانى، تايلاندتىكى ئىنسانلارنىڭ سانى، تايلاندتىكى پادىشاھلىق تۈزۈمى، تايلاندتىكى ئىجتىمائىي مەسىلە دېگەن مەسىلىلەردە. دېمەك، ھازىرقى بۇ سۆزدىن قارىغان ۋاقتىدا ئۇيغۇرلار بىلەن تايلاند، يەنى شەرقىي تۈركىستان بىلەن تايلاند ئوتتۇرىسىدا ئاساسىي يېقىن بىر باغلىنىش يوق دېگەن گەپ چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا، كېيىن كەلگۈسىدە ئۇيغۇرلار تايلاندقا بارسا، ھازىرقى كۆرۈۋاتقان ۋەزىيىتىمىزگە قارىغاندا، تايلاند ھۆكۈمىتى ياكى تايلاند خەلقى بىزنى قارشى ئېلىپ كېتىدىغان بىر خەلق ئەمەس. مەسىلەن، ھازىر ھۆكۈمەت ئاساسىي جەھەتتىن بىزنى قوللىنىۋاتىدۇ دەپ چۈشىنىمەن، ئەمما تايلاند خەلقىچۇ؟ يا تايلاند، يەنە بىر ئىككى ئۇيغۇر تايلاندقا بېرىپ قالسا، خەلقى قانداق قارشىلايدۇ؟ بۇ توغرىسىدا قانداق قارايدۇ؟ تايلاند خەلقىمۇ خىلمۇ خىل قارايدۇ ئەمدى. بەزىلىرى، مىسالىغا، ئىنسان ھەقلىرى جەھەتتىن قارايدۇ. يەنى ئۇيغۇرلار ئەشەدە ئېزىلىپ يۈرگەن بىر مىللەتكەن، خىتاي كۈچلەنگەنسېرى ئۇلارنى تېخىمۇ ئېزىۋېتىپتۇ دېگەن تايلاندلىقلارمۇ بار. مۇسۇلماننىڭ سانى بەك ئاز بولسىمۇ، مۇسۇلمانلار يەنە ئۇيغۇرلارغا يەنە بىر ياردەم قىلىپ، كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. ئەمما يەنە بىر تايلاند مىللەتچى تايلاندلىقلار بار. ئۇلارغا بولسا ئەمدى بۇ ئۇيغۇرلار، مۇسۇلمانلار بۇ يەرگە كىرمىسۇن، بۇ تايلاندنى ئاۋارە قىلمىسۇن. چۈنكى جەنۇبتىكى مۇسۇلمان تايلاندنى ئاۋارە قىلىۋاتىدۇ. يەنى سىرتتىن مۇسۇلمانلار كېلىپ ئاۋارە قىلمىسۇن. بۇ مالايزىيادىن ئېلىپ كەلگەن مۇسۇلمانلارمۇ بەزەندە جېدەل چىقىرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن يىراق تۇرسۇن دەپ، ئۇنداق دېگەنلەر بار. بەزىلىرى مىسالغا بۇ دىندارلىرى بار، مىسال، مۇشۇ بۇددىست دىندارلىرى. ئۇلارمۇ بۇ ئۇيغۇر مەسىلىسىگە يادا مۇسۇلمان مەسىلىسىگىمۇ ياخشى قارىمايدۇ. يەنى مۇنداق دېگەن چاغدا تايلاند جەمئىيىتى نىسبەتەن بىر دېموكراتىيە بولغاچقا، كۆز قاراشلارمۇ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ ئەمدى. مەسىلەن، تۈركىيە، نېمە، تۈركىيەدە بولسۇن، مەيلى ياپونىيەدە بولسۇن، ئامېرىكا، ياۋروپادا بولسۇن، ھەر دۆلەتتە قانداقلىكى بولسۇن، بىر ئۇيغۇرلارنى قوللايدىغان تەشكىلاتلار، ئۇيغۇرلار بىلەن ھەمكارلىشىشنى خالايدىغان تەشكىلاتلار بار. يەنى تايلاندتىكى ئىجتىمائىي تەشكىلاتلارنىڭ ئىچىدە ئاساسىي جەھەتتىن ئۇيغۇر مەسىلىسىنى قوللايدىغان تەشكىلات بارمۇ يەنە؟ يىغىنچاقلاپ. مەنچە يوق. بولسا شۇ مۇسۇلمانلارنىڭ جەمئىيەتلىرى بار، ئۇلار قولدايدۇ دەپ بىلىمەن. ئەمما قالغانلىرىدىن بىر ئۈمىد يوق ئەمدى. بولمىسا يامان جىق جەمئىيەت بار تايلاندتا. ئۇنداق بولغاندا، يەنە سىياسىي جەھەتتە، يەنى بىزنى تايلاندلىقلار ۋە ياكى تايلاند ئىچىدىكى ئىجتىمائىي ۋە سىياسىي تەشكىلاتلار بىزنى قوللىمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. ئۇنداق بولغاندا خىتايغا قارشى تەشكىلاتلار بارمۇ تايلاندتا؟ بار. خىتايغا قارشى تەشكىلاتلار، ئۇلارنىڭكى بەك چوڭ كۈچى يوق ئەمدى. چۈنكى ھۆكۈمەت بولسۇن ياكى ئوچۇق دېگەن ۋاقتىدا بۇ ئەسكىرىي تەرەپنى دەيلى، بۇلار خىتاي بىلەن بىر يېقىنلىق بار. خىتايمۇ بۇ ئەسكىرىي گۇرۇپپىلارغىمۇ تىجارىي جەھەتتىنمۇ مەخپىي بىر يوللارنى تونۇۋاتىدۇ. يەنى تايلاندتىكى ئەسكەرلەر ئانچە-مۇنچە قاراڭغۇ يولدا بىر تىجارەتمۇ قىلالايدۇ. تايلاندنىڭكى خىتاي بىلەن بىرلىشىپمۇ؟ شۇ. ھە. ئۇنىڭدىن كېيىن بۇ تايلاندنىڭكى بەزى ئىشلەپچىقارغان ماللارنى خىتاي بازىرىغا سېتىش لازىم. خىتايمۇ مۇشۇنى بىر ۋاسىتە قىلىپ ئىشلىتىۋاتىدۇ. يەنى مېنىڭ بازىرىمغا كىرسەڭ، شۇ، شۇ، شۇنى ماقۇل دەيسەن دەيدىغاندا. ئۇنىڭدىن باشقا مۇشۇ تايلاندنىڭكى شىمال تەرەپلىرىدە مۇشۇ خىتايدىن تارىختا قېچىپ كەلگەن بۇ تايلاندلىق، خىتاي تايلاندلىق دەيلى. بۇلارمۇ بىر خىتاي بىلەن بىر يېقىنلىق مۇناسىۋەتلەرنى قۇرۇۋاتىدۇ. خىتايمۇ ئاشۇلار بىلەن بىر يېقىنلىق مۇناسىۋىتى قىزىقىۋاتىدۇ. يەنى مۇنداق دېگەن چاغدا خىتاي ھەم بۇ تايلاند ئەسكىرىي كۈچىگە ھەمدە ھۆكۈمەت كۈچىگە بىر تەسىر يەتكۈزەلەيدىغان بىر دەۋلەتنىڭ بىرى ھەمدە، يەنى بەلكى ئاشۇ رايوندىكى مۇھىم بىرى. چۈنكى خىتاي تۇرىستلىرى، خىتاي ساياھەتچىلەر ئەڭ كۆپ مۇشۇ تايلاندقا بېرىۋاتىدۇ. بۇ خىتاينىڭكى ساياھەتچىلەر ئەگەر ئاز كېلىپ قالسا، تايلاندلىقلارمۇ زىيان تارتىدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي بىلەن مۇناسىۋەتنى بۇزۇشنىمۇ خالىمايدۇ ئەمدى بۇ تايلاند ھۆكۈمىتى. يەنى مۇنداق دېگەن چاغدا تايلاندمۇ خىتايغا ئەھمىيەت بېرىدۇ. بۇ تىجارىي، تۇرىزم ۋە قالغان بۇ ئىقتىسادىي ھەمكارلىق جەھەتتىن. ئەمما يەنە بىر جەھەتتىن خىتاينىڭكى يۈكسىلىشىدىن تۈپەيلى ئەجەبا مۇشۇ تايلاندنى تارىختا ئىشغال قىلغاندەك يادا ئىلھاق، يەنى ئۆزىنىڭ توپرىقىغا قېتىۋېلىش دېگەندىنمۇ ئەنسىرەيدۇ ئەسلىدە. بۇنى ئوچۇق ئاشكارا دېمەيدۇ، ئەمما يېپىقلىق يەرلەردە دەۋاتىدۇ. چۈنكى موڭغۇللارنىڭكى قۇبىلەي يۈەن سۇلالىسىندىمۇ ئۇ يەرنىمۇ بېسىۋالغان. ئۇنىڭدىكى مانچۇر ۋاقتىدىمۇ ئۇ يەرنى ئۆزىگە باغلىغان، يەنى ۋاسسال دەۋلەت دېگەندەك. شۇنىڭغا تايلاندلىق ياكى تايلاند دەۋلىتى خىتاينىڭكى يۈكسىلىپ، ئۇندىن سونرا بۇ، ئۇندىن كېيىن ماۋۇ كەڭ يېيىلىشقا بىر ئەنسىرەشمۇ بار. بۇ سەۋەبتىن تۈپەيلى ماۋۇ ئامېرىكا بىلەن خەۋپسىزلىك جەھەتتە، مۇداپىئە جەھەتتە ئامېرىكا بىلەن يېقىن مۇناسىۋىتى بار. رايوندىكى دەۋلەتلەر بىلەنمۇ مۇشۇ ئارمىيە جەھەتتىكى مانېۋرالارنىمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. ئامېرىكا بىلەنمۇ جىق ئېلىپ بارىدۇ. يەنى ئىقتىساد جەھەتتە خىتاي بىلەن يېقىن، ئەمما مۇداپىئە ۋە خەۋپسىزلىك جەھەتتە ئامېرىكا بىلەن يېقىن مۇنداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ تايلاند. خىتاي بولسا، بۇ تايلاند كەلگۈسىدە خىتاينىڭكى، خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر دەۋلەت. قانداق مۇھىم دېگەن ۋاقتىدا، خىتاينىڭكى ھازىرقى ئېلىپ بېرىۋاتقان يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى بار. بىر بەلباغ، بىر يول دېگەن ئىسىمدىكى بولغان بىر ئىستراتېگىيە پىلان. بىرسى دېڭىز يولىدا. دېڭىز يولىغا كەلگەن چاغدا ئەمدى خىتاي كېلىش يادا كېتىش، مۇشۇ مالاكا بوغازى بار، ھازىر سىنگاپورنىڭكى تۇرۇۋاتقان يەردە. بۇ يەردە ئامېرىكىنىڭكى بىر پورتى بار بۇ يەردە. شۇنىڭغا خىتاي بۇ يەردىن ئۆتەلمەسلىك بىر ئەھۋال پەيدا بولىدۇ، ئەگەردە يولنى كېسىۋەتسە. بۇنداق ئەھۋالدا خىتاينىڭكى مالاكا بوغازىدىن ئۆتمەسلىك ئۈچۈن نېمىلەرنى قىلىش لازىم دېگەندە، بىرسى مۇشۇ پاكىستاندىن شەرقىي تۈركىستان قەشقەرگە، قەشقەردىن ئۇنىڭدىن كېيىن خىتايغا كىرىش. يەنى پاكىستاننىڭ گۋادار مۇشۇ نېمىدە، پورتتا كىرىش. ئىككىنچىسى مۇشۇ تايلاند. تايلاندتا ھازىر خىتاي تايلاندقا بىر تەكلىپ بەردى. تايلاندنىڭ خەرىتىگە قارايدىغان بولساق، يۇقىرى كەڭ، تۆۋەنگە بارغانسېرى ئىنچىكىلەيدۇ. ئاشۇ ئىنچىكىلىگەن يەردىن بىر كانال ئېچىشنى تەكلىپ قىلىۋاتىدۇ. يەنى ئاشۇ ئارالنى يېرىپ، ئۇ يەردىن ئۆتۈش بىر كانالنى ئېچىشقا تەكلىپ قىلدى. تايلاند ھۆكۈمىتىمۇ ئۇنى مۇزاكىرە قىلىپ، ھۆكۈمەت جەھەتتىن دەيدىغان بولساق، ئۇنى قوبۇل قىلغان بولدى ھازىر. ئەگەردە ئۇ يەرنى ئېچىپ سالسا، ئەمدى تۆۋەنگە، يەنى تۆۋەندىكى مالاكا بوغازىغا ئۆتىدىغان كېمىلەرنىڭ سانى ئازىيىدۇ ئەمدى. بۇ بولسا مەيلى ئىندونېزىيە بولسۇن، مەيلى مۇشۇ سىنگاپور بولسۇن، بۇلارغىمۇ بىر زىيان بولىدۇ. ھەمدە ئامېرىكا ئۈچۈنمۇ بىر زىيان بولىدۇ. ھەم خىتاي جەھەتتىن دېگەندە بىر خەۋپسىزلىك ئەھۋالدىنمۇ قۇتۇلغان بولىدۇ ئەمدى ئۇ يەردىن. خەۋپسىزلىكىنى قوغدىغان بولىدۇ ئەمدى. ئەگەردە بۇ يەرگە بىر كانال ئاچقان تەقدىردە، تايلاندنىڭكى تۇرىزم تېخىمۇ جانلىنىشى مۇمكىن. چۈنكى ئۇ دېڭىزنىڭ قىيىسى بولغاچقا، ئۇ قىيا تەرەپتىكى ئۆيلەر، جاي، قورا جاينىڭكى يېرىمى، ھېلىقى باھاسىمۇ ئۆسۈپ چىقىدىغان گەپ. ئۇ يەرگىمۇ جىق ئادەملەر كېلىدىغان گەپ. شۇنىڭغا تايلاندلىقلارمۇ بۇنىڭغا مەمنۇن ئەمدى. يەنە بىر يول بولسا مۇشۇ بۇرما. يەنى بۇرمادىن يۈننەنگە ئۆتۈپ، يۈننەندىن ئاندىن كېيىن خىتايغا كىرىش بىر يولنىمۇ ئېچىۋاتىدۇ ھازىر. يەنى خىتاي بۇ ئۈچ يولنى مالاكا بوغازىغا قارىتا ئالتېرناتىپ دەيمىز، يەنى بىر باشقا بىر پىلاننىڭكى كويىدا ھازىر. شۇنىڭغا تايلاند كەلگۈسىندە خىتاي ئۈچۈن پەۋقۇلئاددە مۇھىم بىر دەۋلەت بولىدۇ، شېرىك بىر دەۋلەت بولىدۇ. ئەمما تايلاند ھۆكۈمىتى يادا ئەسكىرىي گۇرۇپپا يادا باشقا شۇ ئىقتىسادىي كۈچلەر كەلگۈسىندە خىتاي بىلەن ئەمەس، ئامېرىكا بىلەن، ھىندىستان بىلەن يادا باشقا دەۋلەتلەر بىلەن يېقىنلىشىپ، خىتايغا مەساپە قويغان تەقدىردە خىتاي ئۈچۈن يامان چوڭ بىر زىيان بولىدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي چاندۇرماي، ئاستا مۇشۇ تايلاندقا ھەم ئىقتىسادىي جەھەتتىن مەبلەغ سېلىۋاتىدۇ، ھەمدە كەلگۈسى ئۈچۈن بەزى مۇشۇ مەنىۋى جەھەتتىن، مەدەنىيەت جەھەتتىن، ئۇ جەھەتتىنمۇ مەبلەغ سېلىۋاتىدۇ. يەنە بولسا مۇشۇ تايلاندنىڭكى شىمال تەرەپتىكى خىتايلارنى، بۇرۇن كۆچۈپ كەتكەن خىتايلارنىمۇ يېنىغا تارتىش بىلەن تايلاند دەۋلىتىگە شۇنى دېمەكچى، مېنىڭ قولۇمدىمۇ بىر كوزۇر بار ئوينىيالايدىغان دېگەندەك خىلمۇ خىل بۇ يۆنتەم بىلەن، يەنى بۇ ئۇسلۇبلار بىلەن تايلاند بىلەن يېقىن مۇناسىۋەتنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ ئەمدى. يەنى 70%، 80% بىر ئىجابىي مۇناسىۋەت قىلىشنى ئويلايدىكەن تايلاند ھازىرقى سىزنىڭ سۆزىدىن قارىغاندا. ئەمما بۇ تايلاندقا خىتاينىڭ تەھدىتىمۇ باركەن. بۇ تەھدىتنى تىزگىنلەش ئۈچۈن خىتايغا قارشى مەيلى دېموكراتىك تەشكىلات دەپ ئاتالغان بولسۇن، ئۇنداق تەشكىلاتلارنى كەلگۈسىدە قۇرۇش ئېھتىمالى بولامدۇ ياكى تايلاندنىڭ كەلگۈسىدە دېموكراتىيەلىشىش دېگەن بۇ نەرسە قانداق بولىدۇ يەنى؟ بۇنداق بىر ئېھتىماللىق بارمۇ؟ ئەسلىندە مۇشۇ 2008دىن ئەۋۋەل بۇ سوئال سورۇلغان بولسا، تايلاندنىڭكى دېموكراتىيەلىشىشى تېزلىشىدۇ دەپ جاۋاب بېرەلەتتىم. 2008دە بۇ دۇنيادا بىر مۇشۇ پۇل مۇئامىلىسى ۋە ئىقتىسادىي كىرىزىس پەيدا بولدى. بۇ كىرىزىسنىڭكى ياراتقان تەسىرى ھازىرغىچە تېخى يوقالغان ئەمەس. بولۇپمۇ غەرب دەۋلەتلەردە. ئەسلىندە بۇ دېموكراتىيە، كىشىلىك ھوقۇق، تەڭ باراۋەر، ئىپادە ئەركىنلىكى، مەتبۇئات ئەركىنلىكى دېگەن بۇ خىل قىممەتلەر ئەسلىندە غەربلىكلەرنىڭ ۋە ياۋروپالىقلارنىڭ. بۇنى پۈتۈن دۇنياغا يېيىشقا تىرىشقان. بۇ شۇنداقلا مۇشۇ ئاسىيا دەۋلەتلەرگىمۇ يېيىلغان. ئۆز ۋاقتىدا سەمۇئېل ھانتىڭتون دېگەن بىر ئادەم بار، ئۈچىنچى دولقۇن دېگەن بىر كىتاب بار. بۇ كىتابتا دۇنيانىڭ دېموكراتىيەلىشىشتە ئۈچ دولقۇننى ئاڭلاتقان. يەنى ئۇنىڭكى كۆز قارىشىغا قارايدىغان بولساق، بۇنىڭدىن كېيىن دۇنيانىڭكى كۆپچىلىك دەۋلەتلەر، ئۇ ۋاقتىدا ئۆزىنىڭ ھېسابىغا قارىغان چاغدا ئۈچتىن ئىككى قىسىم دەۋلەتلەر دېموكراتىيەگە ئۆتەپ بولدى. ۋە كېيىن تېخىمۇ جىق ئۆتەيدۇ دېگەن. ئەمما بۈگۈن غەرب دەۋلەتلەرنىڭكى ئاجىزلىشىشى، بولۇپمۇ مۇشۇ ئىلىم، سىياسەت، تېخنولوگىيە دېگەندەك مۇشۇ مەركەز ياۋروپادىن يادا غەربتىن باشقا دەۋلەتلەرگە، باشقا رايونلارغا كۆچۈۋاتىدۇ. مىسالغا دەيلى، مۇشۇ 95تىن كېيىن دۇنيانىڭكى ئىقتىسادىي مەركىزى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا كۆچۈشكە باشلىدى. ئۇنداق ئاستا-ئاستا باشقا، مىسالغا، ئىقتىسادتىن تۈپەيلى سىياسىي مەركەزمۇ بۇ يەرگە يۆتكىلىۋاتىدۇ. بۇ رايوندا كىم بار دېسەك، مىسالغا، ئىسمىنى سانىساقلا بىلەلەيمىز. بۇ يەردە ئامېرىكا بىرىنچى ئىقتىسادىي كۈچ، ئىككىنچى ئىقتىسادىي كۈچ خىتاي، ئۈچىنچى ئىقتىسادىي كۈچ ژاپونىيە. ئۇنىڭدىن باشقا، مىسال، 10-ئىقتىسادىي كۈچ بولغان بۇ ھىندىستان. تايلاند بولسا 29-نۆۋەتتە، ئەگەر خاتا بىلمىسەم. رۇسىيە بار، كانادا بار، نېمە، ئۇنىڭدىن كېيىن يېڭى زېلاندىيە بار، ئىندونېزىيە بار. ئۇنىڭدىن كېيىن مېكسىكا بار، كانادا بار. بۇ دەۋلەتلەر ھەممىسى مۇشۇ رايوننىڭ دەۋلەتلىرى. مۇنداق دېگەن ۋاقتىدا، ياۋروپادىن سىرت بۇ رايونغا مۇشۇ ئىقتىسادىي كۈچلەر يىغىلغان بىر رايون. ئىقتىسادىي كۈچ بۇ يەرگە يىغىلغاندىن كېيىن، سىياسىي كۈچمۇ بۇ يەرگە يىغىلىدۇ دېگەن گەپ. سىياسىي كۈچ بۇ يەرگە يىغىلغاندىن كېيىن، خەۋپسىزلىك كۈچمۇ بۇ يەرگە يىغىلىدۇ دېگەن گەپ. بۇ سەۋەبتىن تۈپەيلى ئامېرىكا ھازىر پۈتۈن ئارمىيە كۈچىنىڭكى 60%ىنى بۇ رايونغا توشۇۋاتىدۇ. 2020دە بۇنى تولۇقلايدۇ، يەنى تۈگەيدۇ. توشۇش پائالىيىتى تۈگەيدۇ ئەمدى. يەنى بۇلارنى دېيىشىمنىڭ سەۋەبى، ھازىر ياۋروپا مەركەزلىك يا غەرب مەركەزلىك ئەبەقە دېگەن ئۇ قىممەتلەر ئاجىزلاۋاتىدۇ ھازىر. ۋە نۇرغۇن دۆلەتلەردىمۇ بۇ خىل دېموكراتىيە باسقۇچلارمۇ ئاستىلىشىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ دولقۇن بىلەن مۇنداق تايلاندتا بولسۇن يا تايلاندنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر بولسۇن، دېموكراتىيە جەھەتتىمۇ بىر تەرەققىيات مۇنداق ئاتلاپ-ئاتلاپ ھەرىكەت قىلغان مۇنداق بىر دېموكراتىيە باسقۇچىنى كۆرەلمەيۋاتىمىز. مىسالغا بۇرمانى دەيلى يا ميانمار. بۇ يەردە ئاڭ سان سۇجى دېگەن بىر ئايال كىشى بار. دۇنيادا تونۇلغان ئىنسان ھەقلىرىنى قوغدايدىغان بىر شەخس ئەمدى. مىسالغا، ئۇمۇ ئىقتىدارغا كەلگەندىن كېيىن، ھۆكۈمەتكە كەلگەندىن كېيىن، ئۇمۇ ھۆكۈمەتتەك گەپ قىلىشقا باشلىدى. يەنى مۇنداق دېگەن چاغدا، تايلاندنىڭكى كەلگۈسىندە تېخىمۇ دېموكراتىيەلىشىش بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ. ئەمدى ئاسىيا رايونلاردا دېموكراتىيە تۈزۈمىنى ياخشى ئىجرا قىلىۋاتقان ئەمدى بىرسى مۇشۇ ژاپونىيە ئەمدى. يەنە بىرسى سىنگاپور، ئەمما سىنگاپور دىكتاتورلۇق دېموكراتىيەنى ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنە بىرسىنى تايۋان دېسەك، ئەمدى تايۋاندا ئەمدى دېموكراتىيە دەپ ئۇنى ئاشۇرۇۋەتكەن ئەھۋاللار بار. ئۇرۇشۇپ سوقۇشۇپ مەجلىسلەردە. ئەمما تايۋان نىسبەتەن يەنە بۇ باشقا دۆلەتلەرگە قارىغان چاغدا دېموكراتىيە جەھەتتە ياخشىراق. ئەمما تايلاندنى ئەگەردە غەرب دۆلەتلەر يېنىغا تارتمايدىغان بولسا، دېموكراتىيە قەدەملىرىمۇ ئاستىلىشىپ، ئاخىرى مۇشۇ دىكتاتورلۇق دېموكراتىيە دېگەن بىر يولدا مېڭىشنىڭ ئېھتىمالى بار دەپ ئويلايمەن. مېنىڭ ئەمدى بۇ سوئالنى سورىشىمدا بىزنىڭ قېرىنداشلىرىمىز، خەلقىمىز تېخى بۇ دېموكراتىيە دېگەن مەسىلىلەرنى بىراز توغرا چۈشىنىش مەسىلىسىدە بىراز مەسىلىگە دۇچ كېلىگلىك ھەممەيلەن. بۇ قانداق نەرسە ئىدى دېموكراتىيە دەپ. مېنىڭ ئاساسىي بۇ سوئالنى سورىشىمدىكى پەقەت سەۋەب، بىز مۇھاجىرلار، چەت ئەلگە چىققان، چەت ئەلگە ھىجرەت قىلىپ چىققان بولايلى، مەيلى چەت ئەلگە قايسى شەكىلدە يەرلىشىش ئۈچۈن چىققان بولايلى. ئاساسەن مۇشۇ بىراز دېموكراتىيە بولغان دۆلەتلەردە پۇتىمىزنى تىقىپ تۇرالىدۇق. ئۇنىڭدىن باشقا دۆلەتلەردە بىز پۇتىمىزنى تىقىپ تۇرالمىدۇق. مەسىلەن، مەن مىسىردا قالدىم، سەئۇدى ئەرەبىستاندا قالدىم، دۇبەيلەرگە باردۇق. ئۇ يەردە ئۇنداق ئىقامەت ئېلىش، تۇرۇش، ياشاش مەسىلىلىرى ناھايىتى جىددىي بىر شەكىلدە، يەنى بىراز ئەركىنلىكىمىزنى، دىنىي ئەركىنلىكىمىزنى، سىياسىي ئەركىنلىكىمىزنى قوغدىغۇدەك ۋە ياكى سىياسىي پائالىيەت قىلالىغۇدەك يەرلەر ئاساسەن بولمىدى بۇنداق يەرلەردە. شۇڭا تايلاندتىمۇ بۇنداق كەلگۈسىدىكى بىر سىياسىي ئەھۋاللار بولامدۇ دەپ بۇ مەسىلىنى سوراپ قالدىم. چۈنكى يەنە دېموكراتىيە قەتئىي بولمىغان دۆلەتلەردە ئۇيغۇرلار ئاساسەن ھېچقانداق سىياسىي پائالىيەت قىلالماقلىق، ھېچقانداق بىر ئۆزى ئەركىن ئازادىمۇ تۇرالماقلىق، خىتايغا قارشى بىر ئېغىز سۆز قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، مىسىردا، سەئۇدى ئەرەبىستاندا، دۇبەيدە ۋە ياكى ئۇنىڭدىن باشقا نۇرغۇن دۆلەتلەردە خىتايغا قارشى ھەرقانداق بىر سۆزنى قىلغىلى بولمايدۇ. تايلاندتىمۇ خىتايغا قارشى سۆز قىلغىلى بولام بولمامدۇ دېگەن بىر مەسىلىنى ئېنىقلاش ئۈچۈن. چۈنكى بۇنىڭ تېگى، يەنى كەلگۈسىدە ئۇيغۇرلارنى يەنە بىر كۆچۈرۈش نېمىسى بولۇپ قالامدۇ دېگەن سوئالنى مەن يەنە كېيىن سوراپ قالىمەن. چۈنكى بۇ خىتاي ھازىر بىزنى قانداق ئوينايمەن دېسە ئويناۋاتىدۇ. ھېلى ئورتا ئاسىيانىڭ ئىشىكىنى ئېچىۋەتسە، ھېلى شەرقىي جەنۇبىي ئاسىيانىڭ ئىشىكىنى ئېچىۋېتىپ، ھېلى بىز قانداق قىلىپ بىزنى قانداق قىلغاندا شەرقىي تۈركىستاننى تاشلاپ چىقىرىۋېتىش، شەرقىي تۈركىستاندىكىلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىپ يوق قىلىش، چەت ئەلگە چىققانلارنى مۇشۇنداق ھەر خىل چەت بېسىملىرى بىلەن يوق قىلىش دېگەندەك نەرسىلەرنى ئويناپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن سورىدىم، يەنى كەلگۈسىدە ئۇيغۇرلار قايسى قايسى دۆلەتلەردە پۇت تىرەپ تۇرالايدۇ دېگەن سوئالغا جاۋاب تېپىش ئۈچۈن. بۈگۈنكى تېما تايلاند مەسىلىسى بولغانلىقى ئۈچۈن مەن بۇ سوئالنىمۇ سوراپ قويغان بولدۇم. ئاللا رازى بولسۇن، بۇنىڭغا ناھايىتى ياخشى بىر جاۋاب چىققان بولدى. يەنى كەلگۈسىدىمۇ تايلاندتا خىتايغا قارشى بىر تەشكىلاتلارنىڭ قۇرۇلۇش ئېھتىمالى ئاساسىي جەھەتتىن يوق دېگەن گەپ چىقىدۇ. مەن قۇرۇلىدۇ مەنچە. چۈنكى ھۆكۈمەت ئۈچۈنمۇ بىر پايدىسىمۇ بار يادا ئەسكەر، ئارمىيە جەھەتتىمۇ. چۈنكى خىتايغا قارشى مۇشۇنداق بىر ئاۋازنى چىقىرالايدىغان، ئەمما تەسىر دائىرىسى بەك كۈچلۈك بولمىغان مۇنداق بىر تەشكىلاتلارنىڭ مەۋجۇت بولۇشى تايلاند ھۆكۈمىتى ئۈچۈنمۇ بىر پايدىسى بار ئەمدى. چۈنكى بۇ سىياسىي، ئىقتىسادىي، ھەتتا مۇشۇ خەۋپسىزلىك، مۇداپىئە جەھەتتە مۇزاكىرە قىلغان چاغلاردا قولىدا كوزۇر بولۇش لازىم. بۇ كوزۇرنىڭ بىرى ئەمدى تايلاند خەلقىنىڭ ئىچىدە خىتايغا قارشى چىقىدىغان گۇرۇپپىلارنىڭكىمۇ بارلىقىنى خىتايغا بىلدۈرۈش. بۇنداق بىر تەقدىردە ئاۋۇ كوزۇر ئۇنىڭدىن كېيىن ئىشقا يارايدۇ. خوش. ئۇنداقتا، بىز بىراز تېمىنى كىچىكلەتسەك، ۋاقىتمۇ بىر يەرگە كېلىۋاتىدۇ. تايلاندتا بىزنىڭكى نۇرغۇن قېرىنداشلىرىمىز تۇرۇۋاتىدۇ. بولۇپمۇ كېيىن چىققان قېرىنداشلىرىمىز تۈرمىدە تۇتۇلدى. ئۇلار ئىقامىتى يوق ياكى تايلاندقا قانۇنسىز كىرگەن دېگەن مەسىلىلەردە نۇرغۇن قېرىنداشلار تايلاندتا. مېنىڭ بىلىشىمچە، تەخمىنەن 70-80 نەپەر كىشى بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. بۇ قېتىم، بۇ ئاينىڭ ئىچىدە 25 نەپەر قېرىندىشىمىزمۇ ياكى 20 نەپەرمۇ قېچىپ چىققان بولدى تۈرمىدىن. تۈرمىدىن قېچىپ چىقىپ، بىر قانچىسى تۇتۇلۇپ، قالغانلار يەنىلا قېچىپ يۈرۈش ھالىتىدە تۇرۇۋاتىدۇ. بۇ قېرىنداشلىرىمىز ھەم تايلاندنىڭ تۈرمىسىدە يېتىۋاتىدۇ. تايلاندنىڭ تۈرمىلىرىنىڭ ئەھۋالىنى ئەمدى قېرىنداشلىرىمىز كۆرۈپ تۇرۇۋاتىدۇ ۋىدېئولاردىن ۋە ياكى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. ئۇلارنىڭ قىچىشقاق بولۇپ كەتكەنلىكى، بەدەنلىرىنىڭكى چىرىپ كەتكەنلىكى، پۇتلىرىنىڭ ئىششىپ كەتكەنلىكى. مانا مۇشۇنداق ئەھۋالنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. ئەمما مۇشۇ تايلاندنىڭ ئومۇمىي تۈرمىلىرىنىڭ ئەھۋالى ئىلمىي جەھەتتە، يەنى ھەقىقىي جەھەتتە بۇ توغرىسىدا بىراز توختالساق. بۇ تۇتۇلۇپ تۇرغان، تۇتۇلغان ئۇيغۇرلارنىڭكى ياشاۋاتقان يېرى چەت ئەللىكلەرنىڭ، قېچىپ كەلگەن ياكى ئېقىپ كەلگەن چەت ئەللىكلەرنى سولايدىغان ئايرى بىر يەر ئۇ. يەنى تۈرمە ئەمەس. تۈرمىگە تاشلاش ئۈچۈن مەھكىمىدىن بىر قارار چىقىش لازىم. بۇنىڭ جىنايىتىنى مۇشۇ تايلاندنىڭكى قانۇنىنىڭكى ماددىلىرىگە قاراپ تۇرۇپ، ئۇنى سوتلايدۇ. سوتنىڭكى نەتىجىسىدىن تۈپەيلى بۇلارنى تۈرمىگە تاشلايدۇ ئەمدى. تۈرمىدە سولايدۇ. تايلاندنىڭكى تۈرمىسىنى، مىسالغا، خەلقئارا ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى ياكى باشقا مۇشۇ دۆلەتلەرگە ئائىت بولغان بەزى، مىسالغا، ئامېرىكانىڭكى يادا ياۋروپانىڭكى كىشىلىك ھوقۇق بىلەن مۇناسىۋەتلىك كومىتېتلار بار. بۇ كومىتېتلارنىڭكى كۆرۈپ كەلگىنى ۋە مۇشۇ دۆلەتلەرگە باغلانمىغان ئىنسان ھەقلىرى تەشكىلاتلار ۋە خەلقئارا تەشكىلاتلار، ئۇلارنىڭكى دوكلاتلىرىغا قارايدىغان بولساق، تايلاندنىڭكى تۈرمىسى ئورتا ھال دېسەك بولىدۇ ئەمدى. ياۋروپا بىلەن ئامېرىكا بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ، ئەمما ئاسىيانىڭ نۇرغۇن دۆلەتلەردىن ياخشى دەيدۇ. بۇ دوكلاتلارغا قارىغان چاغدا. ئەمما بۇ چەت ئەللىكلەرنى تۇتۇپ تۇرىدىغان، ۋاقتىنچە تۇتۇپ تۇرىدىغان يەرلەر، ئۇ يەر بىر تۈرمىگە ئوخشىمىغاچقا، ئاۋۇ تۈرمىگە قارىتا، يەنى سولىغان ئادەملەر، يەنى تۈرمىگە سولىغان ئادەملەرگە قىلىدىغان مۇئامىلە بىلەن مۇناسىۋەتلىك قانۇن يوق دېگەن گەپ. يەنى تۈرمىدە سۇ بېرىش لازىم، چاي بېرىش لازىم دېگەندەك ئاشۇنداق قانۇن ماددىلىرى بولىدۇ. ئەمما بۇ چەت ئەللىكلەرنى تۇتۇپ تۇرغان يەرلەردە بۇنداق بىر قانۇن بولمىغاندىن كېيىن، ھەممە ئىش ئاشۇ ساقچىغا قالىدۇ، ئاشۇ يەرلىك ساقچىلارغا قالىدۇ. ئۇلار قانداق باشقۇرىمەن دېسە، ئاشۇنداق بولىدۇ ھەممە. يەنە بىرسى، بىزنىڭكى ئۇيغۇرلار بۇ تايلاند دېگەندەك بۇنداق رايونلاردا ياشاپ باقمىغان. بۇ يەرنىڭكى ئىقلىم، جۇغراپىيە، سۇ دېگەندەك مۇشۇ جەھەتتە نۇرغۇن مۇشۇ ئوخشىماسلىق بولىدۇ. بۇ ۋۇجۇدقا تەسىر يەتكۈزىدۇ ئەمدى. ئۆز ۋاقتىدا مىلادتىن ئەۋۋەل مۇشۇ ئىسكەندەر، بۈيۈك ئىسكەندەر مۇشۇ ئوتتۇرا ئاسىياغا كېلىپ، ھىندىستانغا كىرگەن چاغدىمۇ، ئاشۇ ئىقلىمگە ماسلىشالمىغاچقىلا، نېمە، ھېلىقى ھىندىستاندىن چىقىپ كەتكەندە، نۇرغۇن مۇشۇ دۆلەتلەر يادا دۆلەتنىڭ ئارمىيەلىرى مۇشۇ رايونغا كېلىپ ياشىماي كېتىپ قالغان ئەھۋاللارمۇ بار ئەمدى. بۇ ئۇيغۇرلار بۇ يەردە كى بۇ تۇرمۇشقا ماسلىشىدىغان ئەھۋال، تەبىئەت جەھەتتىن دەۋاتىمەن، بىراز قىيىن ئەمدى. ئىككىنچىدىن، ئەۋۋەل مەن دېدىم، بۇ تۇتۇلغان ئادەملەرگە قارىتا ئېلىپ بارغان مۇئامىلە بىر تايلاند دۆلىتىنىڭكى بىر قانۇنى بىلەن قوغدانمىغاچقا، ئۇ يەردە ئەمدى ساقچىنىڭكى يادا يەرلىك ھۆكۈمەتنىڭ ئۇلارنىڭكى ياخشى يادا يامان مۇئامىلىسىگە ئۇچرايدىغان گەپ. يەنە بىرسى بىزنىڭ بۇ بالىلار ئۇ يەردە كىملىكنى، خىتاي، بىز خىتاي ئەمەس، بىز تۈرك يادا باشقا ئىسىم دېگەچكە ۋە ئۇلارنىڭكى كىملىكى ئېنىق بولمىغاچقا، ئەشۇ يەردە تۇرۇۋاتىدۇ. تايلاندلىقلارمۇ بەلكى بىلىشى مۇمكىن. ئۇيغۇرلار ئۆزلىرىمۇ بىلىدۇ بۇلارنىڭكى ئۇيغۇر بولغانلىقىنى، يەنى ئۇيغۇرچە گەپ قىلغاچقا. ئەمما رەسمىيەت جەھەتتە خىتايغا قايتۇرغىلى بولمايدۇ ئەمدى. ئەمما بۇ يەرلىك ھۆكۈمەت بولسۇن يادا ئاشۇلارنى قوغداۋاتقان ساقچى يادا ئەسكەرلەر بولسۇن، بۇلار ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشلاردىنمۇ زېرىككەن بولىدۇ. ئۇيغۇرلارغا ياخشى مۇئامىلە قىلمايدۇ ئەمدى. تايلاندنىڭكى مەن دەپ ئۆتكەن مۇسۇلمان جەمئىيەتلىرى بار. ئۇلارنىڭكى ئانچە-مۇنچە ياردەملىرى بولۇۋاتىدۇ، ئەمما ئۇلار ئۆزىمۇ ئاجىز بولغاچقا، ئۇنىڭدىنمۇ جىقراق، بولۇپمۇ سىياسىي جەھەتتىن ئۇ تۇتۇپ تۇرغان ئۇيغۇرلارغا ساھىب چىقىش، ياردەم قىلىش بىراز قىيىن بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ھازىرقى ئۇيغۇرلار ئۇ يەردە بىچارە ھالدا قېلىپ قالغان گەپ. يا ئۇ دەۋلەتنىڭ گراژدانى ئەمەس، يا بۇ دەۋلەتنىڭ گراژدانى ئەمەس، ھەمدە تايلاندنىڭكىمۇ گراژدانى ئەمەس دېگەندەك مۇشۇنداق چەتكە قېقىلىپ تۇرۇپ قېلىۋاتىدۇ ئەمدى. بۇ ھازىرقى مەسىلىدە بۇ سىياسىي ئەھۋال، سىياسىي مەسىلىگە ئايلىنىپ كەتتىمۇ قانداق بۇ ئۇيغۇرلار مەسىلىسى؟ يەنى ئاشۇ تۈرمىدىكى ئۇيغۇرلارنى تايلاند خىتايغا سېتىش، خىتاي بىلەن ئوتتۇرىدا بىر كۆپرۈك، يەنى بىر سودا تىجارەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن، بىر مالغا ئايلاندۇرۇش ئۈچۈن بۇنداق ھالەتكە ئايلاندىمۇ ھازىر؟ تايلاند ھۆكۈمىتى بۇنى قىلىۋاتامدۇ يەنى؟ ئەسلىدە تايلاند ھۆكۈمىتى مۇشۇ ئۇيغۇرلار بىر يەرگە كەتسە، بىر يوقالسا، بىر نېمە بولسا، بىر دەردتىن قۇتۇلساق دەيدىغان بىر ئوي بار دەپ ئويلايمەن. بۇ سەۋەبتىن تۈپەيلى خىتاي بىلەن بىر تىجارىي ياكى سىياسىي جەھەتتە بىر ئويۇن ئوينامدۇ؟ بۇنىڭكى ئېھتىمالى بار. ئەمما تايلاندمۇ مەن دېگەندەك بىراز دېموكراتىيە بولغاچقا، ھەمدە خەلقئارا قانۇندىمۇ مۇشۇنداق كىملىك ئېنىقلانمىغان بىر شەخسنى يادا گۇرۇپپىلارنى ئىستىگەن دەۋلەتلەرگە بەرگىلى بولمايدۇ. ئاۋۇ مۇلتەجى، يەنى قېچىپ يۈرگەن بۇ شەخسلەر ئۇنىسا ئۇنىڭدىن كېيىن بېرەلەيدىغان بىر ئەھۋال بار بۇ يەردە. شۇنىڭغا بۇ تايلاند ئالدىراپ خىتايغا بېرەلمەيدۇ. پەقەت خىتاي دەيدۇ، بۇلار بىزنىڭكى ئادەملىرى، بۇلارنىڭكى كىملىكلىرىنى بىز سىلەرگە يەتكۈزىمىز. بىز يەتكۈزۈپ بولغاندىن كېيىن، ئەگەردە نېمە، بىزنىڭ دېگەن كىشىلەر، سىلەرنىڭ تۇتۇپ تۇرغان كىشى ماس كەلگەن چاغدا بىز ئېلىپ كېتىمىز دېگەندەك بىر بېسىممۇ بار بۇ يەردە. خىتايلار ئاللىقاچان بۇلارنىڭكى نېمىلىرىنى، مەلۇماتلارنى ئېلىپ بولغان. ئەمما ھازىرغىچە ئۇلارنى بىر ئېنىقلاپ، تېخى كىملىكلەرنى ئوچۇق بىر شەكىلدە تېخى ئوتتۇرىغا قويغىنى يوق. بۇنى قويالمىغاندىن كېيىن ئەمدى تايلاند دەۋلىتىمۇ خەلقئارا قانۇنغا قاراپ ئىش قىلىشقا مەجبۇر ئەمدى. يەنى ھازىرچە مۇشۇنداق. ئەمما كەلگۈسىدە قانداق بولىدۇ، ئۇنى بىلمەيمىز. بەلكى بىر دەۋلەت چىقىپ، بولدى، بۇ بىچارىلەرنى بىز ئالايلى، ئازلا بىر ئادەمكەنغۇ، دەپ سالسا، مەنچە تايلاندلىقلار بېرىۋېتىشى مۇمكىن دەپ ئويلايمەن. يەنى خىتايغا سېتىش ئېھتىمالى يوق دېمەكچىمسىز؟ مەسىلەن، يوق، سېتىۋېتىشنىڭ ئېھتىمالى بار، ئەمما بىراز تۆۋەن دەپ كۆرۈۋاتىمەن ھازىرچە. ھازىرچە. ئەمدى كەلگۈسىدە بىلمەيمىز. يەنى ۋەزىيەتلەر قانداق ئۆزگىرىدۇ، چۈنكى ئالدىمىزدىكى تەرەققىياتلارنىڭ بەك كۆپىنى بىلەلمەيمىز ئەمدى. مەسىلەن، كامبودژادىكى 110 نەپەر قېرىندىشىمىزنى خىتاي مىليارد پۇلغا ياكى شۇ كامبودژانىڭ خىتايغا بېرىدىغان قەرزىنى كەچۈرۈم قىلىۋېتىش، يەنى مېنىڭ بىلىشىمچە ئاشۇنداق، بەدىلىگە ياكى شۇ سودا قىلىش بەدىلىگە سېتىۋەتتى كامبودژا. ئەمدى كامبودژا تايلاندقا بىراز ئوخشىماسلىقى مۇمكىن. ئەمدى ئەمما بۈگۈنكى دۇنيادا ئاباي دېدىڭىز، بۇ ئىقتىساد مەسىلىسى پۈتۈن سىياسىي مەسىلە، ئەسكىرىي مەسىلە، گۈۋەنلىك، خەۋپسىزلىك مەسىلىسى دەپ. شۇڭا بۇمۇ خىتاي ئەگەر بۇ كامبودژا، نېمە، تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنى سېتىۋېلىش مەقسىتى بولۇپ قالسا، يەنى قايتۇرۇپ ئەكېتىش مەقسىتى بولۇپ قالسا، نۇرغۇن پۇلنى بېرىپ، مەسىلەن، تايلاندقا ما ئادەملەرنى بىزگە قايتۇرۇپ بېرىسە، بىز ساڭا بۇ شەكىلدە پۇل بېرىمىز دەپ قاپ قالسا، تايلاندتىن بېرىۋېتىش ئېھتىمالى بار دېگەن گەپ چىقىدۇ بۇ يەردە. ئېھتىمالى بار. ئەمما تايلاندتا بۇنى قىلىش قىيىن، چۈنكى كامبودژا ئەمەس. كامبودژا بۇ خىتايغا بېقىنغان بىر دۆلەت. ئازراق پۇل بىلەنمۇ سېتىۋەتسىمۇ سېتىۋېتىدۇ، يەنى ھازىرقى كامبودژا. بۇنىڭ ئۈچۈن تايلاند بىلەن سېلىشتۇرۇش بىراز قىيىن. ھازىرچە ئۇنداق ئېھتىمال بار، ئەمما ھازىرچە خىتايغا ئالدىراپ بېرىۋەتمەيدۇ دەپ ئويلايمەن. كەلگۈسىدە نېمە بولىدۇ، ئۇنى بىراز ئالدىمىزدىكى تەرەققىياتلارغا، خەلقئارا ۋەزىيەتلەرگە قارىماق لازىم ئەمدى. مەنچە سودىلىشىۋاتقان بولۇشى مۇمكىن دېسەك بولمامدۇ؟ بولىدۇ، يەنى بۇ خىتاي بۇنى نېمە قىلمايدۇ، يەنى بۇنى تاشلاپ قويمايدۇ. چۈنكى خىتاي بۇلارنى تېررورىست دەپ كۆرگەچكە، بىز تېررورىستنى نەگە قېچىپ كەتسە قېچىپ كەتسۇن، ئەشەدىن يۇلۇپ ئەكېلەلەيمىز دېگەن بىر كۈچنى كۆرسىتىش ئۈچۈن بولسىمۇ ئۇنى ئالىدۇ. يەنە بىرسى، مىسالغا، تايلاندتىكى بالىلارنى شەرقىي تۈركىستاننىڭكى تەشكىلاتلىرى قۇتقۇزىمىز دەپ ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، خىتاي ئۇنىڭدىن كېيىن بۇنى غۇرۇر مەسىلىسىگە ئايلاندۇرىدۇ. يەنى سەن مېنىڭ بىلەن ئېلىشەمسەن سەن، سەن قىلالمايسەن، مەن قىلىمەن دېگەن بىر تۇيغۇ بار، بۇ بىر ھېس بىلەن. بەلكى ئۇ بالىلارغا تېخىمۇ چوڭ بىر زىيان بولۇشى مۇمكىن. شۇڭلاشقا بۇنداق ئىشلار مەخپىي بولۇشى لازىم. ئوتتۇرىلىقتا سۆزلەپ قىلىشنىڭكى ھاجىتى يوق. بۇداما بىر ۋەقە چىقتى ئۇ يەردە. بەش-ئالتە تەشكىلات ۋە شەخسلەر ئەشەلەرگە بېرىۋاپتۇ ئەمدى. بۇ بېرىۋالغاندىن كېيىن، داۋراڭ سالغاندىن كېيىن ھەم تايلاند ھۆكۈمىتى ئۆزىنى تارتىدۇ، ھەم مالايزىيە ھۆكۈمىتىمۇ ئۆزىنى تارتىدۇ. بۇنداق بىر پەيتتە ئۇ بالىلارغا بىر پايدىسى بولمايدۇ. بۇنى مەخپىي، سىياسىي، مۇشۇ دىپلوماتىيە يولى بىلەن ھەل قىلىش لازىم. بۇ خىل پائالىيەتلەردە بەزى يەرلەردە ۋاراڭ-چۇرۇڭ قىلغىلى بولىدۇ، ئەمما ما ئىشلاردا ۋاراڭ-چۇرۇڭ قىلغىلى بولمايدۇ. ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ سالغان ۋاقتىدا خىتاي تېخىمۇ تايلاندقا بېسىم ئىشلىتىپ، بۇ بالىلارنى ئېلىپ كېتىشىگىمۇ سەۋەب بولۇپ قالىدۇ. يەنى خىتاي كامبودژادىكى قېرىنداشلىرىمىزنى چۈشۈپ كەتكەن ۋاقتىدا، پەقەت ھازىر سىز دېگەندەك، بۇ بىز قەيەردە قانداق بىر مۇسۇلمان ئۇيغۇر بولۇپ قاپ قالسا ياكى مۇسۇلمانلىقنىمۇ تۇتۇپ تۇرساق، ئۇيغۇر بولۇپ قاپ قالسا، بىز ئۇنى قايتۇرۇپ چۈشۈپ كېتەلەيمىز دېگەن كۈچىنى كۆرسىتىش ئۈچۈن ئۇچۇشۇپ كەتتى دېسەك بولامدۇ كامبودژادىكى بالىلار؟ شۇ. ئۇلارنىڭ قانداق ئېلىپ كېتىشىنى، ئايروپىلانغا قانداق سېلىپ، قانداق چۈشۈرۈپ، قانداق ئېلىپ كەتكەننى ھەممىنى دۇنياغا كۆرسەتتى. ئۇ ئۆزىنىڭكى كۈچىنى كۆرسىتىۋاتىدۇ. ئۇ ھەم بىر كىنودەك، بىر تىياتىرودەك ئولتۇرغۇزۇپ ئۇلارنى، يېنىغا ساقچىلارنى ئولتۇرغۇزۇپ، ھەيۋىسىنى، ھەيبىتىنى كۆرسىتىپ، دۇنياغا جاكارلاش قىلدى. يەنى مەن مۇشۇنداق قىلالايمەن دېگەن نەرسىنى ھەم دۇنياغا، ھەم ئۇيغۇرلارغا، ھەم تىبەتلەرگە، ھەم ماۋۇ موڭغۇللارغا، ھەمدە خىتايغا بىراز ئۆچمەنلىك يادا خىتاينىڭكى رەقىب دۆلەتلەرگىمۇ ئۆزىنى كۆرسەتكەن بولدى. ئەمدى ئۇ بىر ئويۇن بىلەن ئۆزىنىڭكى مۇشۇ چوڭ دۆلەت بولغانلىقىنى، جاھانگىر دۆلەت بولالايدىغانلىقىنى كۆرسەتكەن بولدى. يەنى ئۇيغۇرلار ئۇ سەۋەبتىن تۈپەيلى بىر جەھەتتىن دېگەن چاغدا بىر قۇربانلىققىمۇ كەتتى دېسەكمۇ بولىدۇ ئەمدى. يەنى شەرقىي تۈركىستان خەلقىگىمۇ بىر تېرە تاراقلاتتى، يەنى بىز چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىمۇ ئۆچۈشۈپ كېتەلەيمىز، سەن قاچالمايسەن دېگەننى. شۇ. ئۇ ئۆز ۋاقتىدا ھونلارنىڭ شىمالىي ھون ھۆكۈمدارى چىچى چانيۈ دەيدىغان بىرسى. بۇ موڭغۇلىستاندىن قېچىپ، مۇشۇ بۈگۈنكى قىرغىزىستاننىڭ تالاس رايونىغا قېچىپ كېلىدۇ، مىلادتىن ئەۋۋەل 44تە. شۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن خىتاي ۋە جەنۇبىي ھونلار بىرلىكتە يىراق بىر سەپەر ئېلىپ باردى. يەنى شەرقىي تۈركىستاندىن ئۆتۈپ، قىرغىزىستانغا بېرىپ، مىلادتىن ئەۋۋەل 36دا ئاشۇ چىچى چانيۈنى ئاشۇ تالاس رايونىدا تۇتۇپ ئۆلتۈردى. شۇ ۋاقتىدا خىتاي بىر گەپنى، ئاشۇ ۋاقتىدىكى گېنېرال بىر گەپنى ئىجاد قىلغان. خىتايغا قارشى چىققانلار دۇنيانىڭكى بۇلۇڭ-پۇچقاقلىرىغا كەتسىمۇ، چوقۇم ئۇنى ئۆلتۈرەلەيمىز دېگەن بىر گەپنى دېدى. ھازىرقى خىتايلاردىمۇ بۇ گەپلەر ئېغىزدىن چۈشمەيۋاتىدۇ. بەزى ئەمەلدارلارنىڭ ئېغىزىدىمۇ بار. بۇنى ھېلىقى 犯我中华者虽远必诛 دەيدۇ. ھازىر بەزى ئەسكىرىي، نېمە، خىتاينىڭكى مۇشۇ گېنېراللارمۇ بەزەن رادىيودا يادا باشقا يېزىقلاردىمۇ بۇ گەپنى جىق ئىشلىتىدۇ. يەنى خىتاي ھازىر بۇرۇنقى 100 يىل بىلەن سېلىشتۇرغان چاغدا كۈچلۈك بىر دۆلەتكە ئايلاندى. ۋە جاھانگىر دۆلەت بولۇشنىڭكى پىلانلىرىنى، يوللىرىنى سىزىۋاتىدۇ. ماۋۇ 19-قۇرۇلتايدا ئۈچ باسقۇچ ئىستراتېگىيەسىنى ئوتتۇرىغا قويدى. بىرىنچى باسقۇچ 2020، ئىككىنچى باسقۇچ 2035، ئۈچىنچى باسقۇچ 2050. 2050گە بارغان چاغدا ئەمدى دۇنيانىڭ جاھانگىر دۆلەت بولالايدىغانلىقىنى ۋە 2020دىن باشلاپ دۇنيانىڭكى كۈچلۈك دۆلەت بولالايدىغانلىقىنى جاكارلىغان. يەنە دەيدىكى، بۇ دۇنيانىڭكى ھەر يېرىگە بىزنىڭ كۈچىمىز يېتىدۇ، سىياسىي، ئىقتىسادىي، مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتە. بىز بۇ ئۇيغۇرلارنى، ئۇلارنىڭكى نەزىرىندە بۇلار تېررورىست ئەمدى. بۇ تېررورىستلارنى نەگە كەتكەن بولسا، نەگە سېغىنغان بولسا، مەيلى ياۋروپا، مەيلى ئامېرىكا قىتئەسى بولسۇن، يادا تۈركىيە، يادا ئوتتۇرا ئاسىيا. بۇلارنى تۇتۇپ ئەكېلەلەيمىز، بۇلارنى سولىيالايمىز. بىزگە مەيدان ئوقۇيالايدىغان ھەر قانداق ئادەملەرنى ھەممىنى يوقىتالايمىز دېگەن بىر چۈشەنچىسىنى ياكى ئارزۇسىنى دۇنياغا بىلدۈرۈۋاتىدۇ ئەمدى. ھازىر خىتاي شەرقىي تۈركىستاندا، مەسىلەن، خىتايغا ھېچقانداق قارشى بولمىغان، ھەتتا خىتاي ئۈچۈن ئىشلىگەنلەرنىمۇ ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن تۇتۇپ سولاپ، ھەممىنى بىر تاياقتا ھەيدەپلا ۋەيران قىلىپ، يوقىتىش، ئاسسىمىلياتسىيە قىلىش تەرەپكە ئۆتۈپ كەتتى. چەت ئەلدىمۇ، مەسىلەن، سىزنىڭ مۇشۇ گەپكە قارىغان ۋاقتىدا، ناھايىتى جىددىي بىر تەدبىر قوللانمىساق ياكى بىر چىقىش يولى تاپمىساق، چەت ئەلدىمۇ خىتايغا قارشى بولغان، بولمىغان بۈتۈن ئۇيغۇرنى ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن سۈپۈرۈۋېتىش، ۋەيران قىلىش، يوق قىلىش تەدبىرىنى قوللىنىپ قېلىشى مۇمكىن دېمەكچىسىز يەنى. بۇ بىر ئارزۇ بەلكى. ئەمما ئارزۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ئۇنداق ئاسان بولمايدۇ. پەقەت ئەبەي مەن دېگەندەك مۇشۇ ئىقتىسادىي، مۇشۇ قىيىنچىلىقتىن تۈپەيلى بەزى دۆلەتلەر خىتاي بىلەن يېقىنلىشىشنى مۇۋاپىق كۆرۈۋاتىدۇ. مىسالغا، ياۋروپادەك دۆلەتلەر، مۇشۇ ئىتالىيە، مىسالغا، گرېتسىيە، مىسالغا، ئىسپانىيە. بۇ دۆلەتلەرمۇ خىتاي بىلەن يېقىن. مۇشۇ شەرقىي ياۋروپا دۆلەتلىرى، ئورتا ۋە شەرقىي ياۋروپا دۆلەتلىرىمۇ، 16 دۆلەتمۇ خىتاي بىلەن يېقىنلىشىش ئۈچۈن، ئىقتىسادىي مەنپەئەت ئېلىش ئۈچۈن يادا ياكى مۇشۇ مەۋجۇت تېخنولوگىيە، يەنى ئىلغار تېخنولوگىيە دېمەيۋاتىمەن، ھازىرقى يۇقىرى سەۋىيەدىكى تېخنولوگىيەنى ئېلىش ئۈچۈن خىتاي بىلەن يېقىنلىشىۋاتىدۇ. ئەتىگۈن خىتاي شۇنى دەيدۇ، مەن ساڭا بۇنچىلىك مەبلەغ سالغاندىن كېيىن، سەنمۇ مېنىڭ ئىشىمنى قىلىپ بەر دەيدۇ. مىسالغا، ئىتالىيەدە مۇشۇ دولقۇننى تۇتۇۋېلىش مىسالغا. قالغان يەردە مىسال، ئەتىگۈن بەلكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى ياۋروپادىمۇ بىر يەردە يىغىن ئېچىش يادا بىر يەردىن بىر يەرگە بېرىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتاي بۇنى قول سېلىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. بەزى دۆلەتلەرگە، مىسالغا، مۇشۇ خەلقئارا ساقچى ئىدارىسى، يەنى ئىنتېرپول ۋاسىتىسى بىلەن، كى بۇنىڭكى باشلىقىمۇ خىتاي ھازىر، بىرلەشكەن دۆلەتلەرنىڭ نۇرغۇن ئورگانلارغىمۇ خىتاي نامزات قىلىپ كىرىشقا تىرىشىۋاتىدۇ. بۇرۇن تېخى كىرەلمەيتتى، ھازىر بۇنىڭدىكىمۇ كۆپىيىشى مۇمكىن. يەنى مۇشۇنداق خەلقئارا ئورگانلارنىڭ ۋاسىتىسى بىلەن ئاشۇ دۆلەتلەرگە بېسىم ئىشلىتىپ، ئۇيغۇرلارنىڭكى پائالىيەتلىرىنى يادا ھەرىكەتلىرىنى توساش ئۈچۈن بەلكى تىرىشىدۇ دەپ ئويلايمەن. بەزى دۆلەتلەرگە شۇنى قىلىۋاتىدۇ. شۇ، شۇ، شۇ ئادەملەر ھەممىسى تېررورىست. بۇلار مۇشۇ خەلقئارا ساقچى ئىدارىسى دەيلى، ئىنتېرپولدا بۇلارنىڭكى ئەرزلىرى بار. بۇ ئەرزلىرىگە قاراپ بۇلارنى ئۆزۈڭلارنىڭ دۆلەتكە كىرگۈزمەڭلار دەپ. شۇنىڭ بەزى دۆلەتلەر، بەزى بىز ئۇيغۇرلار تەشكىلاتتا ئىشلەۋاتقان ئۇيغۇرلارغا مۇشۇنداق بىر مەنئى قىلىش، يەنى چېگرادىن كىرىشقا رۇخسەت بەرمىگەنلىك بىر ئەھۋاللار بار. بۇ ياۋروپا دۆلەتلەردە يېيىلامدۇ، يېيىلمامدۇ بىلمەيمەن. ئەمدى ئەتىگۈن ياۋروپا دۆلەتمۇ شەنگەن ۋىزا دېگەنلەرنى ئېلىپ تاشلىسا، ياۋروپامۇ بۆلۈنۈپ كەتسە، ئۇ ۋاقتىدا ياۋروپا دۆلەتتىن بىر دۆلەتكە بېرىشمۇ ئوڭاي بولمايدۇ ئەمدى. شۇنىڭغا خىتاي ئەمدى ھازىرقى ئىقتىسادىي مۇشۇ ۋاسىتىسىنى ياخشى ئىشلىتىۋاتىدۇ. ھەم ئۆزىنىڭكى بازىرىنىمۇ ياخشى پايدىلىنىۋاتىدۇ. نېمە بازار دېگەندە، دۇنيا نوپۇسىنىڭ بەشتىن بىرىنى ئېلىپ تەشكىللەندۈرگەن بىر بازار. ھەمدە بۇ بازارنىڭكى تەسىر دائىرىسىدە بولغان بىر بازار بار. يەنى مۇشۇ جەنۇبىي شەرق ئاسىيا دەيمىز، ھىندى چىنا رايون دەيمىز، ئوتتۇرا ئاسىيا دەيمىز، رۇسىيە دەيمىز ياكى باشقا قوشنا دەۋلەت دەيمىز. بۇلارنىڭ تەشكىل قىلغان چوڭ بىر بازار بار. بۇ بازارمۇ نۇرغۇن دەۋلەتلەرنى، نۇرغۇن كاپىتالىستلارنىمۇ دىققىتىنى تارتىدۇ ۋە قىزىقىشىنىمۇ تارتىدۇ. شۇنىڭغا خىتاي ھەم ھازىرقى مەن ساڭا مەبلەغ سالالايمەن، مېنىڭكى ئىقتىسادىي كۈچۈم بار، ھەمدە بازىرىممۇ مۇۋاپىق، بازىرىمغا كەلسەڭ مەن ساڭا ئىمكان تونۇيمەن دېگەچكە، نۇرغۇن دەۋلەتلەر ھەمدە مۇشۇ ئىقتىساد مەنپەئەتلەردىن تۈپەيلى ھەمدە خىتاي بىلەن يېقىنلىشىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. ئەمما غەرب دەۋلەتلەر ئەگەردە ئەبە مەن سانىغان ئۇ قىممەتلەرنى، قىممەتلىكلەرنى يىتتۈرۈپ قويسا ھەمدە غەرب دەۋلىتى غەرب بولمايدۇ ئەمدى. ۋە 500 يىللىق تىرىشقان مۇشۇ رېنېسسانستىن ھازىرغىچە تۆتىنچى سانائىي سەۋىيەگە كېلىشتىكى باسقۇچتا تارتقان پۈتۈن جاپالىرى ھەممىسى نۆل بولىدۇ. ۋە دۇنيانىڭكى مەدەنىي، ئىقتىسادىي، مۇشۇ تېخنولوگىيە، ئىلىم مەركىزىدىنمۇ يىراقلىشىدىغان گەپ، غەرب غەرب بولمايدۇ ۋاقتىدا. شۇنداق. شۇڭلاشقا مەنچە تېما بىراز كەڭ دائىرىدە بولۇۋاتىدۇ. مەسىلەن، ھازىر قېرىنداشلار بىر قانچە سوئاللارنى ئوتتۇرىغا قويدى، چۈنكى ۋاقتىمىز بىراز قىستاپ قالدى. مەسىلەن، ھازىر سىز دېگەندەك، ئەگەر ياۋروپادىكى قىممەت قارىشى، مەسىلەن، ياۋروپا دېموكراتىيە دېگەن بىر نەرسىنى بازارغا ئەپ چىقتىغۇ. ئەپ چىقىپ، بۇنى قانداقلىكى بولسۇن، ئەمدى يالغان ئىشلىتىۋاتقانلىرىمۇ بار، ئەمما راست ئىشلىتىۋاتقانلىرىمۇ بار، ئەمما قانداقلىكى بولسۇن، ئەگەر بۇ نەرسىنى ساقلاپ قالالمىسا، ياۋروپادىكى ئۇيغۇرلارنىڭمۇ جىددىي خىتاينىڭ تەھدىتىگە ئۇچراش ئېھتىمالى بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. ئەمدى شۇ، مەنمۇ مۇشۇ يەرگىچە ئەكەلمەكچىدىم گەپنى، ھە؟ ھە، ھە. ئەمما مەن ئاساسەن چۈشەندىم گەپنى. يەنى ياۋروپا، ئامېرىكا قاتارلىق دەۋلەتلەر بۈگۈنكى كۈندە تايلاندتىكى قېرىنداشلىرىمىزغا ئۆزىنىڭ شۇ بازارغا سالغان دېموكراتىيىسىدىن پايدىلىنىپ، بىر قېرىنداشلىرىمىز سوئال يېزىپتۇ، ئامېرىكا ۋە ياۋروپا نېمە ئۈچۈن تايلاند تۈرمىسىدىكى ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلمەيدۇ؟ ۋە يەنە بىر قېرىندىشىمىز سوئال يېزىپتۇ، نېمە ئۈچۈن ئامېرىكا، ياۋروپا ئەللىرىدىكى تەشكىلاتلار، ئۇيغۇر تەشكىلاتلىرى تايلاند تۈرمىسىدىكى قېرىنداشلىرىمىزغا كۆڭۈل بۆلمەيدۇ دەپ، مانا مۇشۇ نەرسىنى بىر قىسقىچە ئاچىقلاپ بېرەيلى قېرىنداشلارغا. ئامېرىكا، ياۋروپا نېمىشقا تايلاندتىكى ئۇيغۇرلارغا ساھىب چىقمايدۇ دېگەن ۋاقتىدا، بۇ يەردە بىر نېمە، رەسمىيەت مەسىلىسى بار. ئىككىنچىدىن، بۇ مەسىلە بىزدىن يىراق دەپ كۆرىدۇ، ھۆكۈمەت جەھەتتىن دەۋاتىمەن. ئەمما ئامېرىكىنىڭ يادا ياۋروپانىڭ يادا غەربنىڭ ئومۇمىي جەھەتتىن دېگەندە، بۇلارنىڭكى قۇرغان ئىنسان ھەقلىرى تەشكىلاتى بار، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بار، بۇلاردا ئىنسان ھەقلىرى بىلەن يا مۇلتەجى بىلەن مۇناسىۋەتلىك كومىتېتلىرى بار. بۇ كومىتېتلار مۇشۇ ئىشلارغا كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. تايلاندتىمۇ بۇلارنىڭكى شۆبىلىرى بار، ئەمما رەسمىيەتلەر تولۇق بولمىغاچقا، يەنە كېلىپ بىر ئۈچىنچى دەۋلەت دەيدىغان بىر دەۋلەت ئوتتۇرىغا چىقمىغاچقا، بۇلارنى بىر يەرگە ئېلىپ بېرىش قىيىن بولۇۋاتىدۇ. بۇ يەردە مەن غەربلىكلەر رەسمىيەتلىرى تولۇق ئەمەسمىدى شۇ ۋاقتىدا؟ كىملىكلىرىدە تولۇق ئەمەس، يەنى كىم بولغانلىقى مەلۇم ئەمەس. ئەگەر بۇ گەپتىن قارىغاندا، سۆزنى بىراز تېزلىتىشكە توغرا كېلىپ قالدى. بىر گەپ، بۇ گەپتىن قارىغاندا، ئەگەر تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنىڭ كىملىكى تولۇقلىنىپ قالسا، يەنى باشقا دۆلەتلەر ئارىلىشىش ئېھتىمالى بولۇپ قالسا، باشقا دۆلەتلەر قول تىقالامدۇ بۇنىڭغا گەرچەكتىن؟ بۇنى تۈركىيە ئەكەلگەن، ھەممىمىز بىلىمىز. ئۇ ۋاقتىدا مەن تۈرك، مەن تۈركىيەگە كېتىمەن. ئانكېت تولدۇرغان ۋاقتىدا تۈركىيە دەپ يازغانلار، تۈركچە بىلمىسىمۇ، خاتا تۈركچىلەرنىمۇ يازغان ئەھۋاللارمۇ باركەن، ئىستانبۇلنىمۇ توغرا يازالمىغانلارمۇ باركەن. ئاشۇلارنى ھەممىنى ئەكەلدى ئەمدى تۈركىيە ئۆز ۋاقتىدا. ئەمدى ھازىر تۈركىيە بىلەن خىتاينىڭكى مۇناسىۋىتىدىن تۈپەيلى ئەمدى بۇ ئىشقىمۇ بەك قىزغىنلىقى يوق ئەمدى. ئەمما تۈركىيە شۇنداقلا بولسىمۇ يەنە مۇشۇ كۆڭۈل بۆلۈۋاتىمىز دەپ دەۋاتىدۇ ئەمدى. قانچىلىك دەرىجىدە كۆڭۈل بۆلىدۇ، ئۇنى ئالدىمىزدا كۆرىمىز ئەمدى. ياۋروپا ۋە يا ئامېرىكىدەك دەۋلەتلەر تۈركىيەچىلىكمۇ كۆرمەيدۇ دەپ ئويلايمەن، ھۆكۈمەت جەھەتتىن دەۋاتىمەن. ماۋۇ ئىنسان ھەقلىرى ۋە ئاشۇنىڭغا ئوخشايدىغان تەشكىلاتلار ئۈچۈن دېمەيۋاتىمەن ئەمدى. ئۇنداق بولغاندا ياۋروپا ۋە ئامېرىكىغا بەك كۆپ ئۈمىد باغلاپ كېتىشنىڭكى ھاجىتى قالمايدۇ بۇ يەردە. يوق، ھېچنېمە دېگىلى بولمايدۇ. مىسالىغا، ئامېرىكىنىڭكى بەزى تەشكىلاتلىرى ئەگەردە ھۆكۈمەتنى يادا ياكى مۇشۇ كونگرېدا بىر پائالىيەت قىلالىغان تەقدىردە، ئامېرىكىمۇ ئېلىپ كېتەلەيدىغان ئەھۋاللارمۇ بولىدۇ. ئەمما ھازىرقى بۇ تۇتۇلۇۋاتقان بالىلارنىڭكى ئۆزلىرىنى مۇشۇ تۈركىيە دەپ يازغانلار كۆپكەن. مەن تۈركىيەلىك دەپچۇ. مەن خىتايلىق ئەمەس، مەن خىتاي گراژدانلىق ئەمەس. ئەمما بۇ جەرياندا خىتايمۇ مۇشۇ گراژدانلىقلىرىنى ھەممىنى ئېنىقلاۋاتىدۇ ھازىرچۇ. ئۇلارنىڭكىنىمۇ ئىزدەۋاتىدۇ. ئەگەردە ئۇ بالىلارنىڭكى بىر قىسمىنىمۇ ئېنىقلىغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا رەسمىيەت خىتايغا پايدىسى بولىدۇ ئۇ ۋاقتىدا. ئەگەردە رەسمىيەت ئېنىقلانمىسا، ئەمدى تايلاندتا تۇرۇۋېرىدىغان گەپ ئەمدى. تاكى بىر دەۋلەت قوپۇپ، مەن ئەكېتەي دېگۈچە ئەمدى. ئەمدى ئۇنداق يەنە بولغاندا بىر مەسىلەن، سوئال. تۈركىيەدىكى مۇشۇ ئىجتىمائىي ياكى سىياسىي تەشكىلاتلار، ئىجتىمائىي تەشكىلاتلارنى قويۇپ تۇرايلى. سىياسىي تەشكىلاتلار، مەسىلەن، ئۆلكىچىلەر، مەسىلەن، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى دېگەندەك تەشكىلاتلار ئومۇمىيەتتىن بىر ئاۋاز چىقارسا، مەن تۈركىيەلىك دېگەن بالىلارنى تۈركىيەگە ئەكېلىۋېلىش ئېھتىمالىمۇ يىراق ئەمەس دېگەن گەپ چىقىدۇ بۇنىڭ. مەنچە يىراق ئەمەس، ئەمما خىتاينىڭكى بېسىمى بار. باشتىلا نۇرغۇن ئۇيغۇرلارنىمۇ ئەكەلگەن، شۇ ۋاقتىدىن باشلاپ خىتاي تۈركىيەگە بېسىم ئىشلەتكەن. يەنى سېنىڭ گراژدانىڭ ئەمەس تۇرۇپ سەن قانداق ئېلىپ ئەكېتىسەن دەپ. تۈركىيەمۇ شۇنداق دەيدۇ، مانا مۇشۇ تولدۇرغان ئانكېتلار يادا ۋاقتىنچە كىملىكتە تۈركىيە دەپ يېزىقلىق دەپ. ئەمما ھازىرقى ۋەزىيەت بىراز بۇرۇنقى ۋەزىيەتكە ئوخشىمايدۇ ئەمدى. مۇشۇ 2015نىڭكى ئاخىرلىرىدىن ئېتىبارەن، 2016دىن باشلاپ تۈركىيەنىڭكى ۋەزىيىتىمۇ بۇرۇنقىغا ئوخشىمايدۇ ئەمدى. مېنىڭ شۇنى دېمەكچى، ۋەزىيەتلەر داۋاملىق ئۆزگىرىپ تۇرىدۇ. بۈگۈن ئۈمىدسىز بولغان بىر ئەھۋال ئەتىگۈنلا ئۈمىدلىك بولۇپ قېلىشى مۇمكىن. بەلكى بىز مۇشۇ سۆزلىشىۋاتقان جەرياندىمۇ بەلكى بەزى دەۋلەتلەر بۇنى پىلانلاۋاتىدۇمۇ دېگىلى بولىدۇ. يەنى دائىم بىر ئۈمىدلىك بولۇش لازىم. مەن ئەبەي دەپ ئۆتتۈم، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار نېمە ئۈچۈن بۇلارغا كۆڭۈل بۆلمەيدۇ، ئۇ بۇ دەپ. ھازىر بەزى مەسىلىلەرنى ئوچۇق دېگىلى بولمايدۇ دەپ ئەبەي دەپ ئۆتكەن. چۈنكى شەرقىي تۈركىستان يادا ئۇيغۇر تەشكىلاتلىرى بۇ ئىشلارغا ئوچۇق ئاشكارا ئارىلىشىپ قىلغان تەقدىردە، خىتاينى تېخىمۇ تېرىكتۈرىدۇ، خىتاي تېخىمۇ غۇرۇر مەسىلىسىگە ئايلاندۇرۇۋالىدۇ، بۇ ئىش تېخىمۇ چاتاق بولىدۇ. خەلقئارادا ئىش قىلىش بىلەن ئاۋۇ خوتەننىڭ يادا ئاقسۇنىڭ بىر مەھەللىدە ئىش قىلىشقا ئوخشىمايدۇچۇ. شۇنىڭغا بۇنىڭدا بىر سىياسىي ۋە دىپلوماسىي قابىلىيەت ۋە ئۇسلۇب بولۇش لازىم. يەنى سەن ئاشۇ ئادەملەرگە رەندىۋۇ ئېلىپ، ئىلتىماس قىلىپ، ئۇ ئادەملەر سېنى قوبۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەملەرگە قانداق گەپنى قىلىپ، ئۇلارنى قايىل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ھۆكۈمىتى ياكى مۇناسىۋەتلىك يەرلەرنى قايىل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا ھەل بولىدىغان ئىش ئەمدى بۇ. شۇنىڭغا بۇ يەردە داۋراڭ-ماۋراڭ سېلىپ، تېخى ئىش تېخى ھەل بولماي تۇرۇپ، تېخى باشلىماي تۇرۇپ، ئەگەردە ئاشۇنداق خىتاينىڭكى ئاشۇ ھېلىقى ئەبەي مەن دېگەن غۇرۇر مەسىلىسىگە ئايلاندۇرۇۋېلىشقا سەۋەب بولۇپ قالغان تەقدىردە، ۋاقتىدا ئۇ بالىلارغا زىيان بەرگەن بولىدۇ. يەنە بىر گەپنى بۇ يەردە تەكىتلەپ قوياي. ھېچبىر تەشكىلات، شەرقىي تۈركىستان تەشكىلاتى يادا ئۇيغۇرلارنىڭ تەشكىلاتى بۇنداق بىر ئەھۋاللاردا قاراپ تۇرمايدۇ. چۈنكى يېقىندىن بېرى، مەسىلەن، تور دۇنياسىدا نېمە ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇ ئىشقا ئارىلاشمايدۇ؟ نېمە ئۈچۈن قۇتقۇزالمايسىلەر؟ ھەم يېقىندىن بېرى بۇلغارىستاندىكى بەش نەپەر قېرىندىشىمىز توغرىسىدا ناھايىتى جىددىي بىر پىتنە-پاساتلار، گەپ-سۆزلەر ئوتتۇرىغا چىقتى. بۇ دۇنيادىكى سىياسىي ئۇيغۇر تەشكىلاتلار نېمە ئۈچۈن بۇ ئىشلارغا قول تىقمايدۇ دېگەندەك نەرسىلەر ناھايىتى بازار تېپىپ كېتىپ بارىدۇ. ئەمدى بۇنىڭدا خىتاينىڭ قولى بولۇشى مۇمكىن. ئەمما ناھايىتى جىددىي ئەمدى بەزى قېرىنداشلىرىمىز سەمىمىي جەھەتتىنمۇ سوراۋاتىدۇ، نېمە ئۈچۈن بۇ سىياسىي تەشكىلاتلار بۇنىڭغا نېمە قىلمايدۇ دەپ. سىزنىڭ دېمەكچى بولغان گېپىڭىزدە يەنە سىياسىي تەشكىلاتلار قاراپ تۇرمايۋاتىدۇ، ھەممە ئىشنى ئاشكارا قىلغىلى بولمايدۇ. بۇ يەردە نۇرغۇن مەسىلىلەرنى ئۆزىمىزنىڭكى، يەنى سىياسىي تەشكىلاتلارنىڭكى بىر تەرەپ قىلىش مېتودى، ئۇسۇلى بولىدۇ دېمەكچىسىلەر. شۇنداق. ئاللانىڭ بەرگەن نېمەت بار. چوڭ، ئەڭ چوڭ نېمەتنىڭ بىرى، ئۇ بولسا ئەقىل. يەنى بۇ چەت ئەلدە، خەلقئارا سەھنىدە، خەلقئارا مۇناسىۋەتلەردە ساھىب بولغان ئىلىم بىلەن، ساھىب بولغان بۇ ئەقىل بىلەن، تەجرىبىسى بىلەن ئىش قىلىدىغان بىر يەرچۇ. بۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى بىر مەھەللە سىياسىتىگە ئوخشىمايدۇ. بەزىلىرى بەلكى ئۆزىنى ماختاش ئۈچۈن مانداق قىلىۋاتىمىز، ئانداق قىلىۋاتىمىز دېگەن بىلەن ئۇلارنىڭكى مۇشۇ كېيىنكى 2-3 يىلدىن بېرى مۇشۇ مۇلتەجى ئۇيغۇرلارغا زىيان بېرىۋاتقانلىرىنى كۆرۈۋاتىمىز ۋە ئىشلارنى مۇشۇ قازىنىش ئۈچۈن، يەنى غەلىبە قازىنىش ئۈچۈن بىر توساقلىق بولۇۋاتقانلىرىنى كۆرۈۋاتىمىز. دېمەككى، بۇلار خەلقئارادا قانداق ئىش قىلىشنى، قانداق ئىشنى ئېلىپ بېرىشنى بىلمىگەنلىكىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. بەزى سەمىمىي بولغان بالىلارمۇ دەيدۇ ئەمدى، بۇ تەشكىلاتلار، چوڭ-چوڭ تەشكىلاتلار بار، بولۇپمۇ مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى دېگەندەك چوڭ تەشكىلات بار، نېمە ئۈچۈن ئارىلاشمايدۇ دەپ. ھازىر بىزنىڭكى بىلىدىغان مىسالغا يالغۇزلا بىر تايلاند يا دا ئۇ يەر بۇ يەر. ئۆتكەندە مۇشۇ بۇلغارىستان مەسىلىسى. بۇنىڭدىن سىرت، يەنە بەش، ئالتە، يەتتە يەردە بالىلار تۇتۇقلۇق. ئۇلار بىلەنمۇ، ئۇلاردىنمۇ خەۋەر ئېلىشقا مەجبۇر. ئۇلار بىلەنمۇ شۇغۇللىنىشقا مەجبۇر. مىسالغا، ئىراقتا، ئىراق ھۆكۈمىتىگە يا دا ماۋۇ سۈرىيەدە پەيەدەنىڭ قولىغا چۈشكەن نۇرغۇن ئۇيغۇرلار بار. بۇلار ئايال كىشىلەر، بالىلار. يەنى پۈتۈن دۇنيادا، ياۋروپانىڭ بىر قانچە دۆلەتتە ئاشۇنداق تۇتۇلۇپ قالغان ئۇيغۇرلار بار. بۇلارنى قۇتقۇزۇش يالغۇزلا مۇشۇ ئۇيغۇر قۇرۇلتاينىڭكى قىلالايدىغان ئىش ئەمەس. سەۋەب شۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى بىر دۆلەت ئەمەس. تۇتۇلۇپ قالغان گراژدانىنى ماڭا قايتۇرۇپ بەر دېيەلەيدىغان. ھەمدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى باي بىر تەشكىلات ئەمەس. ھەممە يەرگە بېرىپ پۇلىنى بېرىپ تۇرۇپ بولسىمۇ، خىتاي مەبلەغ سالسا، بىزمۇ ساڭا مەبلەغ سالىمىز دېگەندەك، ئۇ ئىشنىمۇ قىلالمايدۇ ئەمدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى شۇنداقلا بىر ئەسكىرىي بىر تەشكىلات ئەمەس، ئارمىيە ئەمەس. يەنى قوراللىرى بار، ئۇ بۇ. ھەمدە ماۋۇ مەخپىي تەشكىلاتلار بولىدۇ، مۇشۇ خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك. ئۇمۇ ئەمەس، يەنى. يالغۇزلا بىر سىياسىي بىر تەشكىلات. يەنى قولىدىن كېلىدىغاننى ھەممىنى قىلىۋاتىدۇ ئەسلىندە. ئەمما ھەممە نېمىنى ئاشكارا قىلغان چاغدا ئۇ قىيىنچىلىق ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. ئۇ ۋاقتىدا ئۇ بالىلارغا زىيان كېلىپ قېلىشنىڭكى ئېھتىمالى بار. ئەگەردە ۋاتان مىللەتنى سۆيىدىغان بولسا، بۇ ئىشنى مۇشۇ خەلقئارانىڭكى مۇشۇ قائىدە ئۇسۇللار بىلەن ئېلىپ بېرىش لازىم. مەن تولا تەكىتلەيمەن، بۇ خەلقئارا مۇناسىۋەتتە قائىدە بار، ئۆزىنىڭكى تۈزۈملىرى بار دەپ. ئۇ تۈزۈملەرگە قارىمىساڭ، خۇددى پۇتبول مەيدانىغا كىرىپ، قولۇڭ بىلەن ئويناپ كەتسەڭ، قىزىل كارت كۆرسىتىپ سېنى قوغلىۋېتىدۇ. شۇنىڭغا ئوخشاش، خەلقئارا مۇشۇ سەھنىدە مۇشۇ خىل قائىدىلەر، تۈزۈملەر بار. قىزىل كارتنى كۆرمەي تۇرۇپ، قانداق ئىشنى ئېلىپ بېرىش دېگەن مەسىلە بار ئەمدى بۇ يەردە. شۇڭلاشقا بىز ئىقتىساد جەھەتتە، ھەربىي جەھەتتە، نۇرغۇن مۇشۇ پەن، تېخنىك دەيلى، مۇشۇ جەھەتتىن ئۇنداق كۈچلۈك بولمىغاندىن كېيىن، بىزگە قىلالايدىغان ئىش بىرسى مۇشۇ خەلقئارا قائىدە تۈزۈملەرنى ياخشى بىلىش، بۇلارنىڭ قانۇنلىرىنى ياخشى بىلىش، قايسى ئىشىككە بېرىپ چېكىش، قەيەرگە بېرىپ مۇراجىئەت قىلىش ۋە شۇنداقلا ئەقىل پەرەزنى ئىشلىتىش مۇشۇ قالىدۇ ئەمدى. ئەگەردە بىر دەۋلەت بولغان بولسا، بۇ ئۇيغۇرلار بۇنداق بىر كۈنگىمۇ چۈشۈپ قالمايدۇ دەپ ئويلايمەن ئەمدى. شۇنداق. بۇ يەردە قېرىنداشلىرىمىز يېزىۋاتىدۇ. 4 يىلدىن بېرى شۇ قېرىنداشلىرىمىز سوراقسىز يېتىۋاتىدۇ. ئۇلارنىڭ سالامەتلىك ئەھۋالى ناھايىتى ناچارلىشىپ كەتتى. بۇنىڭغا بىر تېخىمۇ ياخشى، تېخىمۇ تېز بىر چارە كۆرگەن بولساڭلار دەپ ئۈمىد قىپتۇ. ئاللا رازى بولسۇن. مەن مانا شۇنداق ئۈمىد قىلىمەن. بەلكىم سىلىمۇ شۇنداق ئۈمىد قىلىڭلار. ئەمما خەلقئارادا بىر لوببىچىلىق، بىر تەشكىلاتچىلىق، بىر سىستېما بار. بۇ سىستېمىنىڭ سىرتىغا چىقىپ ھېچكىم ھېچ نەرسە قىلالمايدۇ. خۇددى ھازىرقى ئوخشىتىش ناھايىتى گۈزەل بىر ئوخشىتىش بولدى. بىر توپ مەيدانىدا شۇ توپنىڭ قائىدىسىگە ئاساسەن ماڭمىسا قىزىل كارت چىقىرىۋېتىدۇ. خەلقئارا سەھنىمۇ، خەلقئارا سىياسىي مۇئامىلاتمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. خەلقئارادىكى سىياسىي تەشكىلاتلارمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. ئىشنى توغرا قىلالمىساق، ئەقىل بىلەن قىلالمىساق، بىزنى قىزىل كارت بېرىپ چىقىرىۋېتىدۇ. يەنە بۇ ھېچ ئىش قىلالمايدىغان قىلىپ قويىدۇ دېگەن گەپ چىقىدۇ بۇنىڭدىن. خوش، ئاخىرىدا مەن بىر سۆز بىلەن نېمە قىلسام، تۈگەتسەم دەيمەن، چۈنكى 1 سائەتلىك پروگرامما ئىدى، ئەمما ھازىرمۇ 15 مىنۇت ئېشىپ كەتتى. يەنە بۇنىڭدىن كېيىن مۇشۇ تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن چەت ئەلدىكى ئۇيغۇرلار ۋە چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭكى ۋەكىللىرى بولغان سىياسىي تەشكىلاتلار نېمە ئىش قىلىشى كېرەك بولىدۇ؟ بۇ توغرىسىدا بىر توختالغان بولسا. بىرىنچىسى، مۇشۇنداق كىرىز چىققان ۋاقتىدا ۋە كىرىز داۋام قىلىۋاتقان جەرياندا سىرتتىكى تەشكىلاتلار ھەممىسى ئورتاقلىشىپ بىر ئومۇمىي كوئوردىنات دەيمىز، بۇ مەسلىھەت ۋە يا ئىستىشارە قىلىپ تۇرىدىغان بىر ئورگانىزا، يەنى بۇ مېخانىزما قۇرۇش لازىم. بۇلار تەشكىلاتلار ھەممىسى ئەمدى بىراز ئۆزىنىڭكى تەشكىلاتنىڭ مەنپەئەتىنى ئاساس قىلىپ ئويلىشىدۇ، ئەمما مۇنداق بىر تەشكىلاتنىڭ قىلالمايدىغان بۇنداق چوڭ ئىش چىققان ۋاقتىدا، بۇلار دەرھال مۇشۇ كىرىز گۇرۇپپا دەيدىغان يادا كىرىز كومىتېتى دەيدىغان مۇشۇنداق بىر مېخانىزمانى قۇرۇپ چىقىش لازىم. بۇنداق ئەھۋال چىققان ۋاقتىدا دەرھال پۈتۈن تەشكىلاتنىڭكى مەسئۇللىرى يادا مۇھىم ئادەملىرى دەرھال بىر يەرگە كېلىپ بۇ ئىشقا ئارىلىشىش لازىم. ئىككىنچىسى، بۇ ئىشلارنى قىلىۋاتقان جەرياندا بۇ ماددىي مەسىلىسى بار بۇ يەردىچۇ. ھەم ئۇ بالىلارغا خەجلەيدىغان، ھەمدە بەزى يول مېڭىپ، يول كېتىش دېگەندەك مۇشۇنداق خەجلەيدىغان پۇللار بار. مىسالغا، بۇ پۇلنى بىر تەشكىلات چىقىرىش بىراز قىيىن. ھەمدە خەلقنىڭ ئارىسىدا پۇل يىغسىمۇ، ھازىر خەلقلەرنىڭ ئارىسىدىمۇ تەشكىلاتلارغا بولغان بىر ئىشەنچىمۇ بىراز ئاجىز كۆرۈنۈۋاتىدۇ. شۇڭلاشقا بۇ ئىككىنچى بىر مېخانىزما مۇشۇ خەلقئاراۋى پۈتۈن تەشكىلاتنىڭ ئۈستىدە بولغان بىر فوند كومىتېتى قۇرۇلۇش. ئەمدى بۇ فوندقا ئەزا بولغانلار چەت ئەلدە خەلقىمىزنىڭ ئىچىدە ئىشەنچلىك بولغان، ئاللا قورقۇسى بولغان، ئىھانەت قىلمايدىغان، ئوغرىلىمايدىغان، يولسىزلىق قىلمايدىغان مۇشۇنداق خەقلەرنىڭ بىر تۆت-بەش كىشىنىڭكى تەشكىل تاپقان بىر فوندىنى قۇرۇش لازىم. مۇنداق بىر ئەھۋاللار چىققان ۋاقتىدا مەلۇم تەشكىلاتلار بۇ ئىشلارغا ئارىلاشقان جەرياندا ئەگەردە پۇلغا ئېھتىياج بولسا، ئەشەدىن ئېلىش. ئەمما بۇدا مۇشۇ كېيىنكى 5 يىلدا نۇرغۇن غەلىتە ئەھۋاللارنى كۆردۇق. نۇرغۇن تەشكىلاتلار بۇ بالىلارنى قانداق قۇتقۇزىمىز دەپ كاللا قاتۇرۇپ يۈرسە، بەزىلىرى بۇ ئەھۋالدىن قانداق پۇل تاپىمىز دەپ قويمىچىلار بەك جىق چىقتى. شۇنداق. بەزىلىرى سىياسىي قويمىچى، بەزىلىرى مۇشۇ ئىقتىساد قويمىچى. سىياسىي تەشكىلاتلار بولسۇن. مەسىلەن، تۈركىيەنىڭ ئۆزىدىلا بەش دانە فوندى بار، مەن ساناپ بېرەلەيدىغان. شۇنىڭغا بۇنىڭدىن ئۈست بىر فوندنى قۇرسا، مۇشۇ بىزنىڭكى سەمىمىي ئۇيغۇرلىرىمىز ئاشۇنىڭغىلا تاپشۇرسا، تەشكىلات يەنە ئۆز ئالدىغا يەنە ئۆزىنىڭ پۇلىنى ئۆزى توپلىسا، يىغسا، مۇشۇنداق بىر مېخانىزمانى قۇرۇش لازىم دەپ ئويلاۋاتىمەن. ئەمما بۇ قاچان ئەمەلگە ئاشىدۇ، ئۇنى ئەمدى ئالدىمىزدىكى بەزى تىرىشچانلىقىمىز بىلەن مۇناسىۋەتلىك دەپ ئويلايمەن ئەمدى. شۇنداق. بۇ ھازىرقى سۆزدىن مەن يەنە بىر كىچىككىنە بىر سوئال ئېسىمگە كەپ قالدى. يەنى ئابايقى سۆزدىن قارىغاندا، ھازىرقى تايلاند تۈرمىسىدە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىز نەق تايلاند قانۇنىدىكى تۈرمىلەردە ئەمەس، بەلكى تۇتۇپ تۇرۇش ياكى شۇ دۆلەتتىن جايىغا قايتۇرۇش ئورۇنلىرىدا ئىكەن ھېسابتا. دېمەك، بۇ يەردە ھېلىقى تۈرمىنىڭ نېمىلىرى، سىستېمىلىرى، يەنى تاماق بېرىش، ئىشلىتىش، ئۇ بۇ قىلىش دېگەندەك نەرسىلەر يوق ئىكەن. شۇنداق بولغان ۋاقتىدا بۇ تايلاندتىكى شۇ قېرىنداشلىرىمىزغا ھەر زامان ئىقتىساد كېتىدۇ دېگەن گەپ چىقىدۇ بۇ يەردە. شۇنداق بولامدۇ؟ توغرىمۇ شۇ؟ توغرا، توغرا. دېمەك، يەنە تايلاندتىكى قېرىنداشلىرىمىز ئۈچۈن ھەر زامان پۇل يىغىش مەسىلىسى داۋاملىق يۈز بېرىپ تۇرىدۇ دېيىشكە بولامدۇ بۇ خەلقئارا؟ تايلاند بولمىسا، ئەتىگۈن بەلكى مايلاندا بولۇشى مۇمكىن. يەنى بۇ 21-ئەسىردە ئۇيغۇرلارنىڭكى ئەڭ چوڭ پاجىئەسى ئۇيغۇرلار مۇشۇ دۇنيانىڭ تۆت تەرەپكە يېيىلىپ كېتىشى. دادام ئاپام بىلمەيدىغان پالۇ دېگەن دەۋلەتلەردىمۇ ئۇيغۇرلار بارغان ئەمدى. بەرمۇدا دېگەن بىر ئارال دەۋلەت بار، ھاكىمىيەت بار، ئۇ يەرلەردىمۇ بار. يەنى بىزنىڭكى جۇغراپىيە مۇشۇ بىلىمىمىزدىن ئېشىپ كەتكەن يەرلەردىمۇ ئۇيغۇرلار بار. يەنى بۇ بىر پاجىئە. بۇ 840تا ئۇيغۇر دەۋلىتى يىقىلغان ۋاقتىدىمۇ شۇ تۆت تەرەپكە ئۇيغۇرلار قېچىپ يۈردى. نۇرغۇن ئۇيغۇرلار ئاشۇ يەرلەردە ئۆلتۈرۈلدى ۋە مال-مۈلكىنى ھەممىنى سويۇپ ئېلىپ كەتتىلەر. شۇنىڭغا ما 21-ئەسىردىمۇ ئۇيغۇرلار مۇشۇنداق بىر ھالەتتە. ئەتە-ئۆگۈن بۇنداق ئىشلار ئۇ يەر بۇ يەردە چىقىدۇ. مىسالغا، مىسىردا چىققاندەك. باشقا يەردىمۇ چىقىشى مۇمكىن. شۇنىڭ بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىردىن باشلاپلا تەييار بولۇش لازىم. يەنى جەڭ باشلىماي تۇرۇپ قوراللارنى تەييار قىلىش لازىم يەنى. يامغۇر ياغماي تۇرۇپلا مۇشۇ يامغۇرلۇقنى تەييار قىلىش لازىم. شۇنداق. ئۇنداق بولغاندا بۇ گەپتىن ئۇيغۇرلار بىر يەرگە توپلىنىش كېرەك دېگەن گەپ چىقامدۇ؟ ئۇيغۇرنىڭ ھەممىسىنى توپلاشنىڭ ھاجىتى يوق. مۇشۇ تەشكىلاتلار مۇشۇ مەۋجۇت، پائالىيەت قىلالايدىغان، ئاكتىپ پائالىيەت ئېلىپ بارغان تەشكىلاتلارنىڭكى مەسئۇللىرى بىر يەرگە كېلىپ، ئۇقۇشۇپ، بىلىشىپ، مۇشۇ ھازىرقى مەن دېگەن مۇشۇ پروژېكتنى ئەگەردە ماقۇل دەپ كۆرسە، ئۇنداق نەرسىنى قۇرغىلى بولىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ئەمما ئۇنىڭكى مۇشۇ خەلقئارا قانۇنلاردا قانداق رەسمىيەتلەر بار، ئۇ بۇ بار، ئۇنى بىر ئېنىقلىساق بولىدۇ ئەمدى. ئاللا رازى بولسۇن. يەنى ھازىرقى مەسىلىدە ئاۋۇ سىياسىي تەشكىلاتلار توغرىسىدا جاۋاب بەرگەن بولدىلا، ئەمما ھازىرقى چەت ئەلدىكى مۇھاجىر ئۇيغۇرلار نېمە ئىش قىلىپ بېرىشى كېرەك؟ بۇ تايلاندتىكى بالىلار ئۈچۈن ۋە ياكى بىزنىڭ كەلگۈسىمىز ئۈچۈن يەنى. يەنى نۇرغۇن قېرىنداشلار دەيدىكى، نېمە ئۈچۈن تەشكىلاتلار نامايىش ئۇيۇشتۇرمايدۇ، نېمە ئۈچۈن تايلاند ئەلچىخانىسىدا، پۈتۈن دەۋلەتلەرنىڭ تايلاند ئەلچىخانىسىدا بىز نامايىش قىلمايمىز، بېسىم قىلمايمىز، نېمە ئۈچۈن تۇرۇۋاتقان دەۋلەتلىرىمىزنىڭ ھاكىمىيەتلىرىگە بېسىم قىلىپ، تايلاند تۈرمىسىدىكى قېرىنداشلارغا بىر ياخشى شارائىت ھېچ بولمىغاندا ھازىرلاپ بېرىشكە بىز پۇقرا بولاش سۈپىتىمىز بىلەن بىز نېمىشقا شۇنى قىلمايمىز دەپ پۇقرالار، يەنى نورمال سىياسىي تەشكىلاتلاردا بولمىغان ئۇيغۇرلارمۇ بۇ جىددىي كۆڭۈل بۆلۈپ، مۇنداق مەسلىھەتلەرنى ئوتتۇرىغا، پىكىرلەرنى ئوتتۇرىغا ئېتىۋاتىدۇ. يەنى بۇ مۇھاجىر قېرىنداشلار نېمە ئىش قىلىش، يەنى قانداق قىلىپ بەرسەك بولىدۇ يەنى؟ شۇ قېرىنداشلىرىمىز. ھازىر بۇرۇنقىغا قارىغان چاغدا، مىسالغا نامايىش قىلغان چاغدا ئۇنچىلىك كۆپ ساندىكى ئۇيغۇرلار چىقمايدىغان بولۇپ قالدى. سانى ئاز بولغاندىن كېيىن ئۇنىڭكى تەسىرى بولمايدۇ. نامايىش قىلىشنىڭكى مەقسەت نېمە دېگەن مەسىلىسىگە كەلگەندە، مەن بۇرۇنمۇ بەزى يەرلەردىمۇ دېدىم بۇنى. بىرسى بىزنىڭكى ماۋۇ چەت ئەلدىكى تەشكىلاتلارنىڭ يادا خەلقىمىزنىڭكى جوشقۇ، ھېسسىيات، ئۇ بۇلارنى بىراز راھەتلىتىدۇ. ئىككىنچىسى ئەمدى بەلكى مۇشۇ ئۇيغۇر دىياسپورادا بىر ئىتتىپاق، يەنى چۈنكى بىزنىڭكى داۋامىزنى قىلىۋاتىمىز، بىز ھەممىمىز بىر ئىتتىپاق، بىر يولنىڭ ئادىمى دېيىش ئۈچۈن ماۋۇ ئىتتىپاقنى كۈچلەندۈرەلەيدۇ. ئەڭ مۇھىمى، مۇشۇ نامايىش دېگەننىڭ ئاشۇ ياشاۋاتقان دەۋلەتلەرنىڭكى جەمئىيىتىگە تەسىر يەتكۈزۈش، جامائەت پىكرىنى توپلاش، جامائەت پىكرى بىلەن ھۆكۈمەت ۋە كونگرې ياكى مەجلىسنى تەسىر يەتكۈزۈش ۋە ھۆكۈمەتنىڭكى ۋاسىتىسى بىلەن يادا ياكى مۇشۇ مەجلىسنىڭكى ۋاسىتىسى بىلەن خىتايغا بېسىم ئىشلىتىش. ئەمما بەزى نامايىشلار تۆت-بەش ئادەم قېتىلىدىغان نامايىشلارغا ئايلىنىپ قالدى ھازىر. شۇنىڭغا بۇ مەقسەتكە يېتەلمەيدۇ. يېتەلمىگەندىكىن باشقا يوللارنى ئىزدەش لازىم. مىسالغا، مۇشۇ سېمىنار بولۇش مۇمكىن، سىمپوزىيۇم ياكى مۇشۇ كونفېرانسلارنى ئېچىپ قىلىش مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تۇرۇۋاتقان ھۆكۈمىتىنىڭكى مۇھىم يەرلەرگە دوكلات سۇنۇش، راپور سۇنۇش، بەزى تەكلىپلەرنى سۇنۇش ياكى ئۇ ياشاۋاتقان دەۋلەتلەرنىڭكى مۇھىم ئادەملەر بىلەن كۆرۈشۈش. بۇ كۆرۈشۈش بىلەن بىرلىكتە مەتبۇئاتلاردا چىقىرىش، مەتبۇئاتتىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشنى چوڭايتىش دېگەن نۇرغۇن ماۋۇ چارىلەر بار. شۇنىڭغا بىزنىڭكى سەمىمىي ئۇيغۇرلار نامايىش بولۇۋاتقان ۋاقتىدا كۆپرەك چىقىپ بەرسە بىر پايدىسى بولىدۇ. ئەگەردە چىققۇسى بولمىسا ياكى باشقا سەۋەبلەردىن چىقمايمەن دېسە، ئۇ ئەمدى ئۆزىنىڭكى ئىشى ئەمدى. ئەمما بىر گەپنى جاكارلاپ ئۆتەي. ئۇيغۇرلار ھازىر مۇشۇ يا ياشام، يا ئۆلۈمنىڭكى بىر سىزىقتا ھازىر. چۈنكى خىتاي ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان پۈتۈن ھاكىمىيەتتە بۇرۇن تارىختا بۇلار ئۇيغۇرلارنى سىياسىي جەھەتتە بېسىم ئىشلەتكەن، ئىقتىساد جەھەتتىن سۈمۈرگەن. ئەمما بۇ ھۆكۈمەت، ھازىرقى ھۆكۈمەت بىر دەھشەت، بىر